አቡሽትና ወጻኒ ትርከቡ ክብራት ተኸታተልቲ ሳተላይት ቴሌቭዥን ኣሰና ከምዚ ኣቀድም ኣቢለ ዝሓበርኩኹም ዶክተር በረኸት ከምዚ ትርእዎ ኣብ ስክሪን ኣብ መስመር ይርከብ ኣሎ ደጊሜ ኣመስግነኩም ኣብ ውሽጢ ብቐጥታ ሳተላይት ቴሌቭዥን ትከታተሉና ዘለኹም ከምኡ ድማ ኣብ ወፃኢ ኣብ ስደት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ፌስቡክ ነዚ ኣስተምህሮ ንምክትታል ተቐሪብኩም ዘለኹም ክቡራት ተኸታተልቲ ሳተላይት ቴሌቭዥን ኣሰና ኣመስግነኩም ከምዚ ኣቐድም ኣቢልና ብቕንያት እውን ደጋጊምና ዝገለጽናዮ እዚ ናይ ኣስተምህሮ ቋም ብዶክተር በረኸት ሃብተ ስላሴ ኣብ መንበር ኮምሽን ቋም ነበር ዝካየድ ዘሎ ኣስተምህሮ ብኤሪትሪያ ፎካስ ዝተወደበ ኮይኑ ሕጂ ንሳልሳይ ግዜ ንሳልሳይን መወዳእታን ግዜ ብቐጥታ ዝቐርብ ዘሎ እዩ ኣብ መወዳእታ ናይቲ ኣስተምህሮ ድማ ናይ ህዝቢ ተሳትፎ ዕድል ክንህብ ምዃንና ደጊሜ ኣረጋግፀልኩም ዶክተር በረኸት ሃብተ ስላሴ ኣብቲ መእተዊ ብሰፊሑ ድሕሪ ባይቱ ገሊፅናያ ነርና ግን ነዚ ሕጂ ብግብሪ መፂኡ ዝህበና ዘሎ ኣስተምህሮ ከነዓምቆ ምእንቲ ኩልኹም ኤርትራውያን ነዚ ዓንቶ ዝጠቐስኩልኩም ክልተ መፃሕፍቲ ተቐዳማይ ዘ ሜኪን ኦፍ ዘ ኤሪትሪያን ኮንስቲትዩሽን ዝብል ኣብ ረሲ ፕረስ ዝርከብ ብ2003 ዓመተ ምህረት ዝተደርሰ ካልኣይ እውን ኣብ ዝቐረበ እዋን ብ2019 ፎካስ ኦን ዘ ኤሪትሪያን ኮንስቲትዩሽን ዝብል ኣርእስቲ ዘሎ ኣብ ኣማዞን ዝርከብ መፃሕፍቲ ኣሎ ኣብ ርእሲኡ ልዕሊ 70 ገጻት ዘለዎ ጸብጻብ ናይ ኮሚሽን ቋሙን ከም ዘሎ ድሮ እውን ሰዲዱልና ኣሎ ዶክተር በረኸት ስለዚ ንሱ እውን ክንዝርግሓልኩም ኢና ስለዚ እቲ ኣስተምህሮ ሎሚ ኣይኮነን ዝጅምሮ ዘሎ እዚ ናይ ሎሚ መቐፀልታ እዩ ምቐፃሊ እውን ተመሳሳሊ ኣስተምህሮ ክህሉ ከም ዝኾነ ፍቓዱ ከም ዝኾነ ዶክተር በረኸት ከይተሓለለ ከምኡ ዓይነት ኣስተምህሮታት ክህበና ተስፋ ንገብር ንተኣማመን እውን ስለዚ መስመር ንዶክተር በረኸት ሃብተ ስላሴ ከተሓላልፈሉ እየ የቐኒየልና ዶክተር በረኸት ሃብተ ስላሴ ንሳልሳይ እዋን ተኸታታሊ ግዜ መፂኢኻ ኣስተምህሮ ትህበና ፍቓደኛ ምዃንካ ብስም ተኸታተልቲ የመስግነካ መስመር ናባኻ ዶክተር በረኸት ኣነ እውን መስግነካ ኣማንኤል የቐኒየለይ ክብረት ይሃበለይ እዚ ተጀምሪ ዘሎ መደብ ኣስተምህሮ ክቕፅል መታን ከምቲ ዓንቶ ዝጠቐስካዮ መፅሓፍቲ ኣሎ ብሕልፊ ከዓ እቲ ዛዛሚ ፀብፀብ ናይ ኮሚሽን ቋም ሰይደልካ ኣለኹ ኣቐዲሚ ክሰደልካ ብፅሑፍ ሓሲበ ነረ ግን ንተሓሰብኮ ኣብ ዲጂታይዝ ገይረ ኣብ ፍላሽ ዲስክ ቀይረ ክሰደልካ ሓይሽለ ንምዝርግሑ መታን ክጥዕም ሰደልካ ኣለኹ ሎሚ በፅሒካ ኣሎ ስለዚ እዚ ተጀሚሩ ዘሎ ክቕፅል ኣለዎ ኣነ ጅምሮ ኣለኹ ምሳኻ ግን እቲ ኩሎም ቶም ነዚ ጉዳይ እዚ በዚ ጉዳይ ዝግደሱ ኤርትራውያን ዓብ ንእሽቶ ብዝኾነ ምክንያት ለቋሒታት ከይተፈላለዩ እዚ ቋምዚ መሳርሒ ናይ ቃልሲ ኣብቲ ዝብፅሕ ንክንበፅሕ ሲ ሕግዘና ዝብል እምንቶ ኣሎ ኣብ ውሽጡ ብዘሎ ሓደሓደ ተሕዝቶ ዘይሰማምዑ ክህሉ ይኽእል እዮም እዚ ከዓ ብክትዕን ብምርዳእን ዝእለ ክእለ ወይ ክመሓይ ዝኽእል ነገር እዩ እቲ ቀንዲ ነገር እቲ መገዲ ገዲፍካ ኣብ ውላድ መገዲ ኣብ ጫሌዳ ምካድ እዩ ዝጎድኣና ስለዚ ናይ ሎሚ ኣስተምህሮ ቅድሚ ምጅማረይ ምናልባት በተን ቅድሚ ሎሚ ተጠቕሳ ሕቶታት ክጅምር ሓንቲ ብዛዕባ ሞድል ናይ ቋም ምንዳፍ ቋም ከመይዩ ዝሐሸ ህዝቢ ዝመረፆ ዝኾነ ናይ መሐሸን ዝብል ሕቶ ነይሩ ምዚኣ ተሓሒዘ ሰለስተ ዓይነት ሞድል እዩ ዘሎ ጠቂሰ ነይረ ኣይዘርዘርኩም ግን ቀዳማይ ሞድል እዚ ናይ ዌስትሚኒስተር ሞድል ዝበሃል ምስ ዓዲ እንግሊዝ ዝተኣሳሰረ ሞድል እዩ ንሱ ከዓ ብባይቶኣዊ ስርዓት እተመስረተ እዩ ባይቶ ማለት ፓርላመንት ህዝቢ ዝመፁ ፓርላመንት ካብቲ ገዛ ካብቲ ፓርላመንት ሓደ ኮሚቴ ቆይሙ እቲ ቆይሙ ሓደ ፍሉይ ዛዕባ ፍሉይ ስራሕ ዋሃበ ሞ ኣፅኒዑ መፃዕቲ ገይሩ
أخيبات تكايرو كيلات تأويعو زمن كتهم زبلو كلهم كابتي حبرت سب تأويعو زدلو كل حبيتها مسأكبة بوغنو تو عبالاتو تخاتعهم أب مدام دم تام سبسحو نتي زبسحو حبرتا نا بارلما يقرو بارلما خا يوسن إذا حدا موديليو زين حقي حدش حق نصحف وري قوام نمحياش تكبر له سرعات مقديو قال أي تي فلادلفيا موديل دبل كويو نا أمريكا يو سخا قدمرو مقليس أيو ديري أمريكا تي سرعات ناي كلتيو هقراتنا عاد انجليزي ناي ناي أمريكان إذا في الليل لخم أيو تي أمرارس رايت بريزدنتيو ناي تمرح هقر عاد انجليز بايتو أوي سرعات سلزب بحال بايتو مالت فارلمان وددر تخايدو أمريكا أتي عبلا لازم تزرخه ببارتي وي سلفي منجستي يحز سرعة ما سلطان منجستي يجبت حج أتي مرح نايتا بارتي تقلعي ميستر خوف ماتيو أزي بايتا وسرعة البهال نزق قام قدمي بجمارنا حتو كغرب جنبيري خموم توم نايسرح بصوتي أب عد إنجليز دنا أب أمير أب أوروبا هذا لو إرتويان بتجد نقول لحدي مسرت بايت هواي سرعة عشاننا زمن ما دم دم تابتهم درجة كلهم لتهم عد أمريكا نوروها نهلا بريدن تاوي سرعة عشاننا ولوس سلام تاين تبع اليوم بقد تخبز وسلا زمن رأسي زمن هسا ديمقراطيكيو ديمقراطي هواي زي سرعة زي بزبل نخنيات ذا حش السيلمنا حجي نحنا نتاجرنا نخلتيو نتاجرنا حدا أممغو كابكلتيو التواس أجرنا الخاء ده حراي بزر أنت اللي خن خن أتوينا جن أتي بريزيدنت كاب حزب زمرسي أبالات ناي بايتو نفس وقفهم ككابتن ناي مرجع ورد أم تمرز أم سعد أم سمسو تأخيبهم تماخيرهم كاباتهم ذا حشة بزخونه رغحيتات بلش هذا اللو بتمرتي بتمكرو بخلت بعلي النت علي يخبر هذا الكالسب نخل زعلي نخل زحكوا في عين السب قال حشنا ينوم نخمر صو زحش أمرت أنا يرتوى إزي النمر هذا مخني أسود حرك خمسة سلذي كنجمر كلنا نزي من دفع قام مسرح أبكندي أنا موديل حشنا لنا نت موديل نقرحه كاب سحري كاب تحت نجمر كم زي جيفسو بازل بحال أسارحة كاب تحت جمرنا نتي كاب تحت جمرنا يو أتعبرنا موداتا ده حشنا بسرعة إزي الله بعنا خن وصلنا حيش بزبل أنا خم أبو أمبر جنا ارتقيت من خلقه أمريكا خلقه نتي كوميشن زوت خلقه أواج أنا أخنا دفق لكم مسؤ تحيزة زحش أماراتي أقداسيز بحالة حتوتات مسقوا من التأثرة حتوتات متكلات صحيفنا أبتو أنتي أسرتو الشعة مثلني أنا على صحيفة الحر عدم سأتو خواء نابت قدام يا أخي وانا نايت بيت مخري نايت بافت سامي شي ما قلنا أقري بيان تماخرنا حد خلطو الشيخ دالان أمود أتاقا بيت مخري مخيرو عسران ثلاثتن حتوتات أقدس حدوتات بحالة بأن كتعخن كاجلنا وسينا إذا سار حازي تقومون تايو بأن أقدس بحالة حتوتات نحرج أميركا أبتي ما قدرت مسرح تبليج هذا اللو أينا يلكان اللي خان نخسرح مشو ما قد فتر بزبل إلنا جبايو تعويتنا اللغة بايت أوي خنو الكلنا من البش تي عن تو تقسكو توم أمريكا نور إيرتاويان بلج هذا اللو يو ولد ديمقراطي زولو بريزيدنت بقد تقفز بخورت كله يحيش زولو عند حرقنا أبتي إيرتا حجي ذلنا يو كوننت من البش نزن أمريكا سرعة نحري رعبنا يو أو أمريكا كله بجنزة بيوسن جنزة بزلاوسة بيو
ኣብቲ ምርጫ ዝስዕር ኩሎም ብዝኾነ ፓርቲ ናይ ዝኾነ ፓርቲ ኣባላት ዝኾኑ ሰባት ምርጫ ክካይዱ ከለዉ ክዕወቱ ዝኽእሉ ገንዘብ ስረኸቡ ጥራዩ ገንዘብ ከ ካብቶም ሰብ ገንዘብ ይዝከብ ስለዚ እቶም ሰብ ገንዘብ ነቲ ምርጫ ይፅልውዎ ማለት እዩ ከምኡ ነቲ ውፅኢት ናይቲ ምርጫ ዝኾነ ሰብ ነቲ ኣብ መወዳእታ ዝዕወት ሰብ ይፅልውዎ ዳርጋ ናቶም መሳርሒ ክኸውን ከምዝገብሮ ይኽእሉ እዩ ማለት ስለዚ ኣብ ጉዳይ ኤርትራ እዚ ኣይዋፅኣልናን እዩ ስለምንታይ ገናብታ ዘለናየ ኩነት ታሪካዊ ኩነት ብልጫ ዘለዎም ሰባት ሰብ ሃብቲ ተዛሪቦም ከዝምኡ ከድምዑ ዝኽእሉ ኣብዛ ዓዲ ማኒ ቶክስ ዝብ ዓዲ ማኒ ቶክስ ገንዘብ እዩ ዝዛርብ ከም ዝበሃል እዚ ንዓና ኣይዋፅኣልናን እዩ ዝሐሸ እቶም ህዝቢ ዝበረፆም ሰባት ተኣኪቦም ዝሐሸና ሰብ እዚ ኢሎም ንክመርፁ ይሓይሽ እዚ ንዕና ኣብ ዘለናይ ኩነታት ሲ እዚ ሕሸና ኢልና መሪፅና እዮ ስለዚ ኣብ ክንዲ መወድል ስቂልና ንቀድሕ ከምተመክሮ እዚ ምንዳፍ ቋምና ዝርእናዮ በዚ ሕጂ ዝቅጠቀስኮ ዓይነት ኣሰራርሓ ከድና ሲ ዝበለፅ ክንዕወት ንኽእልና ኢልና ጀሚርናዮ ተዓዊትና ከ ኣነ ብወገናይ መቸም ኩልናቶም ኣባላት ናይ ኮሚሽን ቋም ተዓዊትና ባሃልቲ ኢና ዓወትና እንታይ እዩ ትሕዝቱ እንታይ እዩ ብልጭኡ እንታይ ከገይሩ ዝብል ሕቶ ኣብዚ ግዜ ሕቶን መልስን ክነምፅኦ ንኽእል ኢና እቲ ቀንዲ ዘሕዝን ነገር መቸም እቲ ክንደይ ተፃዕረሉ ተስፋ ተገብረሉ መቸም ሞይት ተባሂሉ ተሰሪዩ ተደርብ እዩ ተረጊፅ እዩ ስለዚ እዚ መቸም ካልእ ሕቶ እዩ ኣብኡ እንደገና ከኣቶ ኣይደለን እዩ ምዚኣታ ሒዘ ምናልባሽ ኣብዚ ሕቶውን መልስን ኣብቲ ትሕዝቶ ቅድምታዋይ ክድመቀፃለይ ከም ሓደ ዜጋ ኤርትራዊ እዚ ኣብዚ ዋና እዚ ዝካየድ ዘሎ ፖለቲካታት ኤርትራ ምስ ካልእ ሃገራት ክትሰርሕ ኣለዋ ምስ ኢትዮጵያ ክትሰብር ኣለዋ ብፍላይ ድማ ምስ ትግራይ ሓደ እያ ናይ ሓደ ሕብረተሰብ ሓደ እያ ብቋንቋ ብባህሊ ብሃይማኖት ሓደ ኢና ኢሎም ዝምድሩ ሰባት ኣለው ብሕልፊ እውን እዞም ኣግኣዝያን ዝበሃሉ ተጋሩ ኣሕዋትና ኤርትራ ሲ ናይ ክርስትያን ናይ ከበሳ ናይ ትግርኛ ተዛርብቲ ሃገር እያ ኢሎም እዮም ዝግምቱ እዚ ዓብይ ጌጋ እዩ ዓብይ ታሪካዊ ጌጋ እዩ ስለምንታይ ኤርትራ ቀደም ምስ ኢትዮጵያ ዝምድና ዝነበራ ምኳና ዘይከሓድ እዩ ግን ዘመነ መግዛእቲ ምስ መፀ ተቆሪሳ ባዕሉ ሚኒክ ዝበሃል መራሒ ኢትዮጵያ ብዝፍቀዶ ምስ ጥራይን ኣቶ ውዲት ቆሪፁ ሂብዎም ንጣልያዊ ንጣልያን ሕጂ መግዛእቲ ጣልያን ኮይና 60 ዓመት ዝያዳ ተገዚኣ ኣብዚ መግዛእቲ እዚ እቲ መግዛእቲ ዘምፅኦ ናይ ባ ኢኮኖሚ ኮነ ማሕበራዊ ነገራት ነቲ ፋሕፋሕ ኢሉ ነናቲ ቋንቋ ሒዙ ብነበረ ህዝቢ ኤርትራ ኣብ ሓደ ኩነታት ኣምፅዎ ኣብ ሓደ መደብ ናይ ቃልሲ ፀሚርዎ እቲ መግዛእቲ ክልተይ መልክዑ ሓደ ምጭቋል ጭቆና ብግዲ ዝገዝእ ካልእ ከዓ ምምዝማዝ ምዝመዛ ማለት እዩ እ ዓበይቲ ፋብሪካታት ናይ ጣልያን ኣብ ኤርትራ ተተኺለን ኣብቲ ፋብሪካታት ናይ ሕርሻ ኮነ ናይ ኢንዱስትሪ ኩሎም እቶም ኤርትራውያን ካብ የበትኡ ዝመፁ ኤርትራውያን ኣብኡ ብሓንሳ ክሰርሑ ክላለዩ ጀሚሮም ከምኡ ኣብቲ ዝተፈጥረ ከተማታት ዝነብሩ ኣብቲ መናበሪኦም ክተሓወሱ ክላለዩ ክተሓጋገዙ ጀሚሮም ኣብ መወዳእትኡ እንቲ ናፅነቱ ምፈፀ እቲ ናይ ሃገራውነት መንፈስ ብግዜም ግዛእቲ ተጀመረ እሞ ዝማዕበለ ጠሚርዎም ከም ኤርትራውያን ተቃሊሶም ናፅነት ኣብ መወዳእታ ብክንደይ ቃልሲ ኣምፅኦማ ሕጂ ኤርትራ ማለት ሲ ናይ ክርስትያን ጥራይ ኣይኮነትኒ ናይ ክርስትያን ናይ እስላምኒ እቲ ቃልሲ ኤርትራ ክጅመር ከሎኳ ብቐዳምነት መስዋዕት ዝኸፈሉ ኣስላም እዮም ዓብድልቃድር ከቢረ ዝበሃል መራሒ ከመይ ዝመሰለ በሊሕ ሰብ እቶም ግብረ ሽበራውያን ናይ ኢትዮጵያ ዝለኣኽቶም ሓደ መዓልቲ ቀትሎሞ ንሕብራት ሃገራት ከይዱ ጉዳይ ኤርትራ ንክረድእ ኣብ ቀረበሉ መዓልቲ ቅድሚ ጉዕዝኡ ቀትሎሞ
مجمري أما سوقاتن بقى تخفل بحد إسلامي فكم أون أتي ناي تقارن حرت إثرا قالتي تجمري أما تحت أباركا بإرتاويان أسلام إرتاويان إيو مسؤون قدمي أون ضد حريون كا إرتاويان ككابت خبرة كفرات هاجر دماسو تأقيبهم نحن تعلمه نحن نحن هاجر تقاليسهم مودة تعويتهم زي أنا بوجاني انتايبل زي نا ايدنتيتي نا مننت نجرسي أجد داسيو مننتنا خم إرتاويان بحادة تاريخ هاي خنات تهانسيو بمجزاة تهانسو دحر مجزاة خا دحر مجزاة خا خمو إثيوبيا وين مثيوم كذا أنا خلو بوجن لهون بوجن إثيوبيا مثلاً ساقطن شو قرانك زبلة سنتي حد نتنا يثون أتريلو أنا بهو تيدر إخوي زي كان إسنا زي جمر در إخو أما ده تون بزعب يكون تمكر كله در إخو إيو بوجن أي تعذب كو ذخرتها لنا تذخرتها زي نايز من النت نايز من النت نير تاويان هناسي مسارحيو انتهي ما تيجي نحد حدود ذكابر ذتحقق جز ذتحلاله ذتصور ذتصور هزبي قانقون هاي منوتن ما بقولن بزي قدرس بحنتي تماريت حطو بحقراون تتبيرو زرب هزبيو بهو تدري اخوي نحن حنت قبل نتقصركم حنت قبل نتقصركم ابو امام موسى بحالو مؤذن نيرون أبو إمام موسى مسبوي أبتوانتي غزي عدي عدي إثيوبيا دليو نهند نت زي نيرم دليوم كا إرترا نا إرترا نزل نيرم كابتوم نهند نزل نورو أبو إحدى نيرو أم ودأتو بزح مصر آي نحذري مويتو ذخل سي ذخل ما توقت نزل نيرو نحذري مويتو لاتني أنا أبو إخ موت كله عد نجلي سمارا نيري مستمرة تقول أديك من نجرتني أبوها بقوه يوم ما يتم إلاتني زخون خوين حلفنيو أبوي إمام موسى أبويني كم عروخ كم إرتاويان بحانس أبون ستيو شاهي ستيو رخو إزاتين يروم بالبوليتيكا نفعل يروم أبوي إمام موسى نتم راي إرتاني إرتاويان زول يوم سلازي هذا ما عالتي أبيتي مثل قزا خاني شاخ مهرو إلي أبوي جنزب كفل مسيو ببقلي بقلي ببقلي مسيو مسكفلة سعد سلطة أخلي لعناي نخيد أموي الله في النمو إلا أنت بحال بيت مجمع اللواء أما أكل شوق نعنا ينأخذ بالصحيح لأنك إن سوق اللي تسريره على خاد ضد حريد نقد كخله أبد تقاضي مسجد بس إحنا شعوتي مؤذن الله أقبل كل جمره أبوي نتابق اللي تقابله وريده خاتابق لي قبعه أوصيه بما أنا إذا حزو إن كان ذوق الحزة والدين اللي هو من لقاب حزة خلهم كساعة تي مؤذن تروح تودد تطويلة أنا خاير بدأ أني انتهي بوليو سمع ذا الله سوى إذا رب ذلو الله أكبر ذلو ذلو الله بلو نسوم نحن خامل أجزاء هندو له حديو سلازي كان خبروا لنا يلو تطويلة زي ترسع تمرتي أبو إذا هبني إذا حدا أبنتي خاو خالي أبنك كسكال إذا خم ذا مثل هزبي إذا كبر إذا حلاله إذا صورك مصور ذبح العابي راح نروح له بهل في أب ديمقراطي مصور إنت زي هاليو نعبي زمت إذا صور إذا كبر إذا حاله هزبي جن تبقى يرخبن تبقى يرخبن أمود أتو درخي بودلو أدرع إذا حزني وذا حجون كله حتى أنا كسره سلازي أبزي نزا حطر زوالتنا أب تاريخي يو تاريخي التمثلات حانت تمكرو نقركم عنهم بمخنيات بمخنياتيو مخنياتو قا زو عبي السبات كلتي أم حدا سلامي حدا كريستيان عرخ كوينهم بحانسا خبحوات كمدك هاقر زنبر زنبر سباتيو إذا خام تايد مطي خاب تهزبي تهزبي حادة بحقي خميد مستل هزبيو وركز خونا هزبيو هزبي إرترا خميل لان تتمك حلاون اي فردنان لم تاي زخونا سمجب بهزبو كمكح خخرع قبوئو نحنا قدم بالليش قال لله بحالتنا لم تاي سي ثلاثة مليون فرقان اربعة مليون زخون هزبي انصار سبعة ثمانية مليون هزبي تبا ايسو تقاليسو
أمها عبيت حيرات حجزوا حيرة من قصة حجزوا من قصي تزبرت إذا حيرة كوينات باب سوراوي تزلوا تلاقي سعره ناسا لو سجبت هاجر مدنق ذخونا هاجريو هزبيو مستنكر ذخونا إيا لسرحه هزبيو زيادة خنرسع يبلا زيادة يترسع كترسع زي بلا أمرو إيرتاغان تقريت أخذ دبر زلوا حكيا اوكي سرزي حجمنا الباش ابدي ابتي جمر كو حتو خاتي انا اتناي باي تواون بريزنت تاون زبحال سرعاتات اي راي حشن دينا كن كن كتعم جمرنا مجمره مثلا 23 حتو نا جمرنا اتا 23 حتو حتوتات مجمره خملال ملالي انت عين سرح نسرح نتاي مالتي زي قوام زبحال يلنا كنجمر كلنا نت حزبي بتم عبارات نتا بيت برجمرنا بتدو دو قانقوا بزقله قانقوا هندردوم الا الى جمرنا امود اتا دحر عامتن قالن كتع نتي نت الحتوتات ام نتاي قيرناين اب امامتات ام باركس حتو زحاب كونتي قندي ذكرخر زار زحاب كونه انت هنا من قبل حب حتو سقلنا انا حلفنا اب حد اب امامتات ا بروبوزال كنقرو لنا اقرينا لنا حزب نقربو حزب كتعلو اذا حشنا مزبل ايناي عين سرعه من قس حشنا نزبلنا ابنت بايتاوي اذا حش تلتقونكم انت مخرياتو نو كم ترى امريكا سرعه بريزنتاوي خاب بحزب مرض تلتقونكم مخرياتو إلنا حزبنا حزبنا قربنا يو حزب خكات على جميرو حزب خكات على طال يكون خا نتقند حتوتات صحيفنا ن راديو ن غاطيناتات هبنا يومون حزبي كسمعو جميرو بحلفي بتغرينيان بتغرن بحال قومقات ايرتان هون بعرب تصحيفو براديو علت علت زرب نبره هذا مسيطوه مستنحى جمر رأيو توقسو ناي كركر ناي من دافقوام ناي سيفكاوية مرتيخة سرح مسالية اعتاد ناي information ناي قادت عن ريونكا عبي ترى يتصاويتو نهزن بربار منسيات تمهارو بوغنم كتعنا كايدو بلي بيتنا كايدو كم وغن ناي حيش بايتاو دا حيش وبرزنتاوي زبلنا عبنت كم مكاتع وشدوم عبيت مرتي بلي جاتات زلو كركر كايد نيرو نخل هزبينات امير نايو اتي من دافقوام كاب عبيتي بمهورات راي توسنا ايكونن نخل هزبينات اميروو سلازي نالباش حار حدا قلت له هون بحلفي تتقاقي مزمة حتو تشعر نبرة من قستي كالت ودبات نخصاته زيف كده تساقاتي عماتي ملاخي من قصة النبرة خامة جمرتو كما يركم زي بلش هذا اللو قوامين صحيحنا تقول حتى اللو أتمنجستي منجستيو عشان قايدو نأمن اللو كاب قلسي خاب قدلا وقلسي مسا منجستي مش كله تتابع حد كله تاتو زي بعلوا منجستي سلطان زحازي من يترخى يترفون نعدون نفسون نتقمو قوام كسرح يخيليو كسرح يخليه بيكون مشي ولا يخلي مجد يخلي يخليه. سلاز إذا حطوا زي أسي تدقى جميع جن أنا بوا جناي سي مثلا زي بالله حتى بهلا يه رقت تدك حد دقر بأمود أتو ترى ناي ملكي سرعة انتاي أجمع كم دبسة انتاي درع كم دور دلنا زي كحد دقر جن كوميشن قام مزيزو ما قيمهم السلطان ناي حزبي من بربار أستمر مهاب أمود أتون هذا جبوت زخونة قام
ندفقهم صحيفة بالخمس وزمدبوا كوميشن بنسعى يسرعه بنسعى قد ما حجون نجيرو كمال لخو كجمل كال لخو هاي ده كجمل كال لخو مسعاتو يسرعه مسترغب له جزي حرائي كنجمل قن جمبين لقصة عنا ودي إتكم قايدة أتولنا نسود أنا نتي نقربكم قوام تقبلو ويكد قحفو ناتكم ترايو مسبركو لو لو ساقميلاني بلك حنسا اكا دونغي هنا تبل حتوم سيلي مري كار اون دي طالقا ما تاو دغر اي نبر بحلف حدا معلتي حزبي بزح سلفي قال ديو مزح جزلو سرعات بزح سلف زدل اي مثلنا لمتاي سلطان جبيت يزلو احلفو بقعاتن دليات دلو اي مثلنا نزل حتوم بزحنا حرايم بعلي بصتي هذا معلتي ني اسايات بريزنت اسايات صوعيو صوعنا ابز اخي بنا فطامش ما قلنا حتى نقرب اليوم دحر قلنا حدا قلت سوون تثبيت حراي المصيونا مصيونا مجمري حتى حياتكو بعلي حاجتيو هجي حتى حتى وي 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 اي فال اي اتعمل سي بزح سيلفي اب كلت قوايتنا باغمبار كم درجة يعني إيرترا ديمقراطية بزي حسر في ملكي ده مثل بزب المنتو بزي حسر في يدل لنا وسيناتنا كم جنبار وسيناتها جنبار كومون تي من قصتي جزاو من قصتي مس قومي كوميشن قوام قيمو قوام ويسرع نخ نخ نختكل ما قدم بز جنبرة تي ناي بزي حسر في حتى قريبو بوغلنا نحن نعملنا بحسن في خمسة كال أبز عدي كم ذي قبقى أمو انتاي سخا بس حسن في تفقدهم ما يتفقدهم يس أو نوي ليو با إلوني و إذا أفلت أنيو إذا أنا غير كم ذي الكايو أبتي قوائي توسينيو إذا تحت اللو أنا كنت رعيكم ذا لخمسي بمتاي متاي كنحق ذاكم نازي السلطان نازي بسرح نخد سالتو نخد سالتو سي متاي متاي كحق ذاكم يلكات حتى نوسي لنبر إذا أفلت أنيو ونقول لنا أفنها بلا قريمنا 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 بحكي تمسكن الله أفننا يخيرو سلازسي بوغنا توم عبارتنا كوميشن قوام تسرعات نالبات كلو داد لنا ديمقراسي طبيعت أيها اللومبري أبقود دايزانا من داف قوام قن قال هيويو قالوا هيبيو نحن خاص رحنا سيحنا لنا أغيبا لنا قريبا لا تهتوى إقوام إلنا أمننا لا أفانينا يو سرح أركيبنا سلازي تدقاقي مزحتو سرعة إسايسي ملاخي سلازي خوني كميليو أبتنا سرعة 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 كم زعين تقوام كمزخل كميليو كميليكم كي نزي من داف قوام ايو اسرع اسايتكم ميلوم زحاتو زحاتلو تا عند نغر اسرتنا ودينايو اقريبنا لهم تقبلوا مخا تقبلوا ما امو داتا غير ميت هايلنا لذا حتى زي اسي من دغام ايالن بحالاي انا مونتو يغداس اذا قوا ما بزح يلنا غزي نمتاي تقمنا لزلو قالسي لا ديموكراسي مسغر يتقمنا دو دوس كان كن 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 كان صحف ذو الحتو اللي على اللو كون تخونا خاسي ذي أقرأوايتو تبتيني يلا ناي سرح نزلو ماني مونزن كساقسو ماني خي حتو انتلو نتو حتو قريبو زملش انتواتين بعال من يوم نزبو داي زركبو ذو الحتو قلي قلو وا بوليتيكاوي بارتات اللونا سيليكاوي تمرتي ذهب تكالات اللوانا سرع زخوني حبرت ذهب اوي تكالات اللنا بهاقرو زقدس نزي تكالات زي بوليتيكاوي خوني سيليكاوي تأمير ناتي كابزي سبب اواسينا قيزيهوي زخوني حاوسي منقستي قويمو نزي حتوزي نقدمي نخدف زي قرب نتقوام تدعى تقبلوه دحباش كا دح محاش اللون تيلقى كمال يزم محاش ما يزم محاشو
نخم حاش كم من مني حتى زقر وزبل حتى كم اللي شو زخول سبات كم مرز علنا نخلناها نخل إنا عيد الله أنا يلا أي وقت أنا نيو كان نسحب دول تلوها نريه زحشة يشنف كل جزء ما شاب زحزة زبالة زي بليش عز الله إذا شنف مو زي أول نزحته زي أول كم دير من الأشياء له قال أولاً ناي هجرة وبيته ني نبريزنت مريضهم بريزنت جرمو الجزاوي هجرة وبيته ينيرو عبد القوام زلوا ن ندحرائي زمتس سبز مريضه هجرة وبيته أتو هجرة وبيته أولاً هجرة وبيته دك هجريو زي قاتاتيو أتي زمرتو سبكة زي قاتر زي كونه بتولدو إيرتراوي زي كونه بتولدو كل تعينة مقدس الله زي كنا تحرى بتولدي أبوها الدخان ويكا ويبوها ويكا وديها كل يوم حد يوم ويكل يوم زي قاتر زي كونه أبز عد تولدك دول كلا إيكا ولا خاب دقت مس ويكا عر عد عرت مس ويكا بإيطاليا مس ويكاب يجيب ياون تمت جن إيرثاوي يركن تأمين كام أو تتقامد كام بتحجز الزوم قدي إيرثاوي نتنا كان لحد تقبلنا ترقيبه كم إيرثاوي عبال كم كات قصات غليا ناتشراليزيشن زبهاليزي بولدت يكون شيء بتولد يكون شيء بحقي مثلا حقي تمت كا مريت كا زي قعدت كون تغليها نفريزن تجن بتولدو إيرثاو زخونة كونا لوزبل يوتيت تقوى مو منالباش أبغزي حتى البلسن ترسع تزنقع وي كرأز اللور قاك مسيو نقزيو أي ود أكون قرا نتي تحتو قنا اللوانا قن نقزيو أبدأ تقو بلمو أب حتى البلسن كرا أبتو الحشة يمسلني حراي دكتور برخت بتعني يغنيلنا اسفا قبر سمعنو خلو سمعان لها مش دكتور برخت اسا عقل له اوكي ايريا كان قلت عقل اوكي دحان هزب قلني كاتاتل قلو ايريا قلو نعاها يا صبوق امو نايلومي استمرو خبزي ودي خان تداخين كان ابتي حتوتات كنسجر نخلينا نقوالو جنك سابتنا هزب حتوتات النمت انا حنت حتو مبقس قبر الكا خبز اختزار وصنا حكا ابزي حجي اختلو صنا حكاسي نزقوان مسرت جيرنا ፖለቲካዊ ሰልፍታት አሉ አና ሲቪካን ማህበራት አሉ አና ሞ ነዚያተን በሃውስ መንግስት ጌርናስ ከነበግሶ ነክሊና እንዲሃ አትብልጸኒካ እዘን ትብለን ዘለኻ ኩለና አብደገ አብ ወጻ ያብ ስደት ዘለዋየን ዝርከበን ንሳተሙን ነቲ አብደገ ዘለው ህዝቢ ዘመኑ አይኮናን ብዙ ሐላፍ ዘላፍ ዘለውን አማሰራርተን ገዛሩ ስልማ ቦለንታ ሀምተ ቃለስቲ በቦገኑት ሰብ ዝመስረተን ተዘይኮይኑ ሐደ ፍሉጥ ዝኾነ ህግታት ناي بزح حزبي اسممع هليو قمنا زلون نت حزبون كعسل از خالات كالات ايكونان مو قوام بمسرتو ناي تزبزه اوشت عدون زلو حزبي تساتفنت كلو سل زلو مالستي منربات كم مسغاغرن ترى حسيب كا خوينكا دي بخمينا حنطع امون نتنسلفتاسي نعم مسرّت زخون زخون حقون يلن حجي بهاجر له درجة خرّ أخلو سلذي عبزي كم جرنا هنمركوس نخل من البعض ما بريه تكون النا نقدر يكتب نابتنا حزب حتو تات نحلف بقطع حتو يا أمانيل قد داسيت حتو يا بس حسب كذا حتى حتو يا أنا زلنا أمنت زي فح فحي وزلوا أب دياسبرا زلوا حزبنا سيفيكاوي خونة بوليتيكاوي ودب زكايد حزبي حانتي تتأمرو عباي نقر الله سخا فقر هاجر هاجر عونت اموها امز حج دولو زي حزن كونتات تفالالي يخنا برسي زي فك زي فك حزبي ليه زامن كم زي فك تياخن قبرو لنا زرخبنا زي زامدنا
حدا قبلنا بزوح نروح حياة تلو إذا فعل لينا قد مرام زنبرة ناي تاريخ حتويو تقعد لحن إثرا ويجبها إذا جنبار ويكا شعبيا زبن نيرو نصح جزيو حليفيو أتوم شعو زنبرو سباتون حجة عبي سبات خيرهم شنم نجيلهم مزش مقرن نخاء لبونا قسيمهم زلو سباتيهم إذا أتوم سي بحرف ساتهم مسوهم كأتهم من سيات توم دك سواد برم بسواد يوم مريقهم زوسو أبسد الزلوها توم من سيات حجة قدس الزلو بحنس أخوين دان بحري نزو قداي بح سريعنا يو إذا زبلا زلوخو حادة نزو قداي زملكت جزياوي تكال نقوم جزياوي من قسطن برلو وتشمو دحانا يا قدس نيقل بمزح حزبي أبز دجزر النحرة تدقيفه تدقي تتوقعيمه آ نزوج الدايزي أنا تصير النحرة إذا قام نخت كبر نعمل لنا كم بس على حد كمل نخلينا قن تينا تقام أبو خوي نز ز ز زنا بسب تلي موله ثم أبعت أبعت بيتها ثبتينا مع اللو يلون كم زي اللون زقصرو سنة أتي قوام سي نمسارحين قد لوتي ديمقراسي لوتي نمسا فتحاوي من قصة نمتكال يحق زنايو نحق زناقن سبات كبرابروو كنكاس قاسو قال لهم مو من يوم زي أتوم أتوم عبرات بايتو ثبتينا ميوم يلون نتاقوام كارغيص وايو تدرق اسو ايكا مسن نايتيك هلاو هاجر لولاو نهارن كم زي لي قطيرو زلو ازي حلوف نغن نغرف ودحن سلازي اتو ابدغز اللو ايرتاويان ب 100 شحات قصرو ايرتاويان بزحات مراد زركبوهم بوليتيكاوي محبر يحلوهم ويسبيكاوي محبر يحلوهم اتو غداي ني كل مركزنا سلاخوني بوده هاجر سلذي خونه كم هاجراويان متن كم سيتيزنز متن سي كاب زعابي قداي يلن زفالي قداي تلو نو نوغر اليوم بز سمر بسامع قداي خدو اللوم كاب زعابي قداي يلن سلذي حتوها ازسي بزوم دغز اللو طراي توش تعد زلو خيا زبل كايو حتو صبو حتايو قل وش تعد زلو تزقيتو نيو لسانو تتحيزو نيو هجمو خا بطيميات من بخبدون تتحيزيو سلازي دغ دالو حزبي نو تسفا خونو انت رات سميرو دغ دالو حزب انت حدا قونا غزلو سرح سريح جميرو اتي وش دالو خمز سعبو خمز ختولو اي طرطرني انا اتوم دغ دالو خن وش دالو وش استمرنا حدا هاغراونتيو هانت هاغر ز هاغر زي اس خيطف امطفا دمغم مطفا يا زلا نخيطف سي زدلينا كله شما شما كنقول ألنا إلى زمن بزي آخر نجمر مثلني كالت الله عنا سمع هالرأي يا قنيلنا دكتور بركت من الوقت قال يكو أنا خيف كي الله عندي خاجن قابتي مشتي كوجت هاجر مثلا حد حتو تات بوكي جمر الكا كرمنو حزب لي يجن بقليلو كترخبو مالسين ساتون تساقيمون سلو سردولنا اب كل تخفيلو على كقرب الكاي سمعان اللخامش دكتور برخت سمعكالو اشي حراي تاقدامي تحطو كروسوف حزبالتيا كيتينو حاكار اتمام النمبر سلامتاي قرب تي حاتاتاي مسغانا يو زغرب الكامسو اتحاحيزو كي تحلل كان تقبرو ذا لخاستو مهرو ناقوتو مسغلت ايه انتايزو بل اب عانكت سلاسان حدن اقاومان عدمن هاقر او بايتو ابزو بل قوتر خلتي هاقر او بايتو بهزبي بتمرت وكلتي قوم يبل تي قصر خلطة مالتي قصر ربعة دماء أبالات هاقر أو بايتو وكلت ملا هزبي إرتراء يوم يوزبل بعنكت ثلاثان حدن قصر خلطة أربعة مسرت حادة سبن هاقر أو بايتو حسو يكوينو نخمرت
ኣበይ ቦታ ከይዲ እዩ ክምረፅ ዘለዎ? ኣብ ዓዱ ድዩ ወይስ ኣብ ወረዱ ወይስ ኣብ ኣውራጅኡ? ብዓንቀፅ 40 መሰረት ሓደ ኣባል ባይቶ ሓደ ኣባል ሃገራዊ ባይቶ ንፕረዚደንት ንክምረፅ ብትውልዲ ኤርትራዊ ዜጋ ክኸውን ኣለዎ። ናይ ኣቦ ወንበር ከ እታ ናይ ፕረዚደንት እኳ ኣብዚ መግለፂ ኢኻውን ትንክፋ ቢልካ ነርካ እንዲኻ ሕጂ ዝያዳ ኣብታ ናይ ኣቦ ወንበር ከ ትብል እንድያ ሕጂ እዚአን ሞ መጀመርያ ክትምልሰልና ቀፂልና ሽዑ ናብቲ ካልኣይ ሕቶ እውን ኣለዎ ክንቅፅል ኢና። ዶክተር በረኸት ራይ በታ ቀዳመይቲ ክጀምር ነቲ ዘቕረብካለይ ምስጋና ንኣዳ ክብረት ይሃበለይ ይብለካ ክብረት ይሃበለይ። ዝኾነ ኣብ ሃገራዊ ባይቶ ኣባል ኮይኑ ዝምረፅ ሰብ ንኩሉ ህዝቢ ዝውክል ዝብል ኣምር መቸም ከም መትከል እዩ። ካብ ሓንቲ ቦታ ጥራይ ክምረፅ ዝኽእል ምስተመርፀ ግን ንሙሉእ ሃገር እዩ ዝውክል ንሙሉእ ህዝቢ ዝውክል። ብፍላይ ግን ነታ ዝተወከለ ዓዲ ከዓ ሓደ ሓደ ዘጋጠመ ነገር እንተለዋ ፀገም እንተለዋ ክጣበቐላ ሓታት ክኾነላ መቸም እዚ ንቡር ነገር እዩ። ዝኾነ ኮይኑ ኣበየናይ ሃገር ኮይኑ እዩ ዝምረፅ ንዝብል ኣብ ብዙሓት ሃገራት ዘሎ ናይ ምርጫ ሕጊ እቲ ኤሌክሽን ዲስትሪክት ወይ ከዓ ናይ ምርጫ ወረዳ ኣብኡ ክነብር ኣለዎ እዩ ዝብል ብውሕዱ ንሓደ ወርሒ ገሊኡ እውን ንሓደ ሰለስተ ወርሒ ገሊኡ ከዓ ንዓመት ኣብኡ ክነብር ክኸውን ኣለዎ። እዚ እንታይ ማለት እዩ? ነቲ ህዝቢ ሲ ባህሪውን ጠባዩን ፀገሙን ክፈልጥ ስለዘለዎ ኣብኡ ክነብር ኣለዎ ዝብል እዩ። ስለዚ እዚኣ እያ መስለኒ እታ መልሲ፣ ኣብቲ ዓዲ ክነብር ኣለዎ። ኣብ ከባና ዝመሰለ ሕብረተሰብ መቸም ኣብቲ ዓዲ ገዛ ገይሩ ክነብር ክእል ይኸውን፣ ግን እውን ምስ ዝማሉ መፂኡ ምስም ኮይኑ ንዘድልዮ ስራሕ ንሳልጥ ንቁሉብ ግዜ ክነብርላ ይኽእል እዩ። ፀገም ኣይክህልዎን እዩ ማለት እየ። ስለዚ ብሓፂሩ እቲ መልሲ ኣብቲ ዓዲ ኣብታ ዝውክላ ዓዲ ኣውራጃት ኹን ረዳ ኣብታ ዓዲ ክኸውን ኣለዎ እዩ እቲ መልሲ። እዚ ከዓ ብዝርዝር ናይ ምርጫ ሕጊ ዝውሰን ከምዚ መሰለ ዝርዝር ዝሎ ምኸ ነገርኩኩም ኣብ ቋም ኣያቱን እዩ። ስለምንታይ በብ ግዜኡ ዝቀያየር ስለዝኾነ ቋም ከዓ በብ ግዜኡ ክቀያየር ዘይብሉ ብኣዋጅ ብሃገራዊ ባይተ ብዘውፅኦ ዝርዝር ሕጊ ዝውሰን ናይ ምርጫ ሕጊ። ንኣብነት ናይ ምርጫ ሕጊ ከለውፅ ኢሎም ጀሚሮም ነይሮም ኣባላት ናይቲ መንግስቲ ንዳሓር ድኣ ተኸልኪሎም እምበሪ ተኣሲሮም እምበሪ። ካልኣይቲ ሕቶ ብዛዕባ እቲ ኣባል ናይ ኣቦ ወንበር ናይቲ ባይቶ ዝኸውን ሰብ ከምቲ ፕሬዚደንት ባይቶ ብትውልዲ ኤርትራዊ ክኾን ኣለዎ ብዝብል ኣነ እምንተይ እዎ ባህላ እየ። እቶም ኣባላት ናይቲ ባይቶ እንትኾኑ ብትውልዲ ኤርትራውያን እንትኾኑ ዝሐሸ ኢለ ዝኣምን ገለ ሰባት ነዚ ክከራኸሩ ንኽእል እዮም። ስለምንታይ እዚ መታን ብልጫ ዘለዎ ሰብ ክንረክብ ሲ ዋላ ካብ ካልእ ዓዲ ዝመፀ ኤርትራዊ ብትውልዲ ዘይኮነ ሲ ብናቸራላይዜሽን ብፍቓድ በቲ ሕጊ መሰረት ብፍቓድ ዝኾነ እንታይ ኣለዎ ዝብሉ ይኽእል እዮም። ኣነ ግን ብወነይ ከምቲ ናይቲ ፕሬዚደንት እቲ ኣቦ ወንበር ናይታ ሃገራዊ ባይቶ እውን ኣብዚ ዓዲ ስፒከር ዝብሎ ኣብ ኢትዮጵያ እውን ስፒከር ኢሎም ኣለው ተኣማንነት ረክብ ዋዛ ስራሕ ኣይኮን እቲ መዝናቱ ከቢድ እዩ። ስለዚ ብመጠንቲ ክብደት ናይቲ መዙ ከዓ ተኣማንነት ክህሎ ኣለዎ። እዚአ ነ መልሰይ ካልእ እንተሎ ከዓ ወስኽ ምናልባት ምስኣት ተኣሳሰር እንድያ ምዛ ትብላ ዘለካ ዶክተር በረኸት ሰምዓ ኣለካ ዶ? ሰምዓካ ኣለኹ። ኦኬ ምዛ ትብላ ዘለካ ትተኣሳስር ሕጂ ምዛ ትብላ ዘለካ ምናልባት ከይርሓቕና ካብኣ እታ ሕቶ ናይቲ ካብ ኣስመራ ካብ ኤርትራ ዝረአ ከለና ገና ኣፋሪቕናያ ኒና ዘለና ግን ምስኣት ተኣሳስር ካልእ ሕቶ ስለ ዘሎ እየ መንጎ ትወሉ ዘለኹ። ብፍላይ እዛ ናይ ፕረዚደንት ትውልዱ ኤርትራዊ ክኸውን ኣለዎ እትብልሲ ከምኡ ኢልኩም ኣስሚርኩምላ ስለ ዘለኹ ምናልባት እዚኣስ ንኢሳያስ ኣቀይማቶ ዶኾን ትኸውን
زبلالوم ناب تي ناي عند برهان ولغيرغي سلصحفو مصحفون ارترا قرانا منجدي غلز بالمصحف ابو نتم لعلوت حالفت خيترفي تحاميني اخوم زبل سمعيتكم زنبرو إسايياس حجي نالبات تابزن تاي تذكر زي اسا قيماتو دخون تخوني زبل زول لحد خابزوم كما غير قيمو ذكو تتولد زبهال قال انتاي ترقمو او زبل حتو يزادتونا تولدي زبهال كلو حادثة ابتا عد توليدو ودا عد انتخوني بتولدي زيقا يبهال ما بقولو قدمي بحاقوتاتو قال اخوان خليو قن ابتا عد تولدي سبتوقينو ودا عدي بتولدي ارتاويو سلازي إساياسي بتولدي ارتاويو ما بقولو تقرأي كهون خليو واتولد أبسي ما بقولهم تقرأي نيوم بزو حتى تقارو أب قالسي إرتا أتيوم تسوو اللون عنديوم إذي سي ذكار أخرى يكونن أتي حمام ناي مننت قلولاو ناي مننت زلو سب قيقاتات كفتس مخليو كمزيرو مي آمنيوم أنا ودها قرأي كون كيلو مي آمنيوم تأمينو قاقلو قاقلو نبو أخو نبو حقو أنا بو قناي فلطومي أبو إبراهام أب إرتا تويل دوم زعابي يوم أب صولت يوم تويل دوم أب بو أم قن حاقوس كاب سقرائي دمس يوم السوق رفق تاريخيو سرزيسي بزي تخوينو إساية قاقلو من الباش وين تهزبنا حنسا حنسا حماق زرابا زاربن ديو عقامي قلبنا النابلي زاربو قلن ريشتو خلو سوحونا قلن تقييمو خون خليو حالي سمعه قالوا ان الباش خابتو من دوك حالي عقامي لو من يلو نبو نيروس اجوهان قد يلن اب عقام خلو تقيننا يلو سك فكيرو بهال اذو قل لحجي افا تاريخو حاك اخون رايخون رايخون اي فلتني اقن بقندو قن إساياسي ارتاوي نتو امينو اب قدلي سلاسة عامت ذحل فسب ببقو ايرتا تولدي بحقو ايرتا تولدي سبسي كم دي رو منيرو كم كحدر سي اندعي انتا غير واسي قبرو خوض خيج انتا غير واسي تقاقيو عابي يقاقا فتسيمو كساع ني ارتا نخطف زبتصح عينات بدل قبل نخساع نففتصام بزيك الحمت انتخوينو سي و زحزنيو تاريخاوي غيقا قمته رايت صبو دكتور بركت حجي قنا ابتاحتو ناي ايرتران دينا زلنا ابكلتي اخافي لين كينو حاخاي لي حجي بحاد شنخم سوزت اساسريو مجمري حسابو يو ذهب نزقبر ممرات نايا محادر تيخون ابالات بايتو ممرات كاب عدتات مجمار نهزبي كاب زخوان حرخرخ ويدس زي مبال نسا يزقبرو مخنياتو ناتنا توكالي يبلنان كبيراي كيلنيو توكاليو باعلو مريتو كاب عدو سلاز سدد انت دليل دما توكاليو سلاز سعر ويد ما خاب سلطان سلاز ورد يلو حجي مستسخاون ذهب كايو ملسي بحادشان مالسي ساما عندي زلو حجي فليز بالي حتو ايه زقرب زلوخو دكتور بركت حساباتو متان كهبن نايلو دكتور بركت ناي عدم بعال تسقا خوين بزوح ناي ممحدارن حقن سرعتن ناي سرح تمكرون لمدن سلزلو مسكوام محدرا نستحز دحر لوطي اب ايرترا قوام اللو قن بايتو يلن بخامي مساقاقر منقستي قومي ليلو عانتو يتناخيفكا اللخا قن تزاحتة توخن بلولو سلزلنا نخلو ايرتراوي ذات حساس بوزلو نقريو بحسر زبالة مقدو على تمن لسكا حما ايكونان دكتور بركت حجا حادي خلطة سلسلو زقربنا اللوها حتوتات او خلو خو خود دالكا دكتور بركت كرمي مساق اقر منقستي نمساق اقر منقستي زقوم بخامي يقوم من يقومون كالاي مساق اقر منقستي بخامي يقوم سالساي مساق اقر منقستي اب وشتي نخندي قزي منقستي ارترا يقوم على ست الدرت اتي كفلة قذية نايتي مساقاقر منقستم على تيو رابعين اي ودبات افلطو بخمي يفتسم من ناي مسكر ورقتي هبن انزبلاز الله مستع
أنا هنا العليل كان نبركو بحرياوي نبر زخونا يستحطيو طلاقي سيئة تراخي فيني راح أنتو قن ثم اللسو أتي هاقراوي تزبهال سرتبتنسي أنت ذكال ناي بحقي ما عانتا شتا بلوم نيساياس بزحج ولا بزحج زلوق الأولاو بديهم نحنا فتحات علاقة أولات هاي بحر قربايتو إينا نزبايتو قال نحنا إينا كابتوم زدقو سواتينا سلازي نزي قوام زي ختقبر اللو إذا كبده هو منال باشون مسوات خفلو تزبيت اللو كاباتهم حدا برهان برهز بحال سواعي مسوات خفلو أكبرنا إلو خمان أكبرنا أخبرنا أكبرنا نزاتي إلو أدلاو تخلون عن السخان نكتع إلو بديهو أي تقبلون كما يقول قبلو أي قبلوني سلازي أنا بوغني كم دعمتو زبركو أوشتي هاجر زلو هزبي كم تقدمنا من تقبري خقبر سلايكل بزعب أقوام هنا قبر سلايكل سي وكاليو أبدا قزلو أبدا قزلو كفال حبر السبن ليو بعدل كأتمرتو خونا خالي ساقاتا زلو أبدا قزلو أورا دما تزولة ساقاها ناس أنت اللو ناس خزاتي كتأخخب كالراخب كمكر وصاني خوصن كلتا اللو حانتس نزا قداي زي أخم عباي قداي تقبلو حادنات افترنبري إذي أنت غير وامشبنا بحقي دارقا فرقة ما قد أتينا خبالكال أنا سقاتين تايو إذي حدور حمام حلفة مفلالي روحيتات أنا جبه شعبي يازبل قنا أي حوينان كاو قنا أي حوينان إذي خاوو خنحوو ألنا نازين خنحوو خاتهم من إسيات نتوما بزي حمام زي زينا برو كبد هنا ألوهم حلفنا تكوس دو ألوهم نتبري حنتون كدري خلنا خبنا خمن زعو ألوهم إذا زعم أب صحفيون قال صحفاتيون تغيسوا يه من إسيات سلطان كركو ألوهم إذا صحفي حج مزحات رد بتوم شو من إسيات زبر كام حج كودك حمسة يوم نعيم كان دك سب أود ثمانية تاتي أنا نعيد دك حمسة من إسيات يوم سلوزي أتوم من إسيات كاف حمسة جميركا تحت زلون ولا نحن أو راجن توم دك سلاسة دك ربعها تمرير تفكروا ناي سواد صعمو فريش زخونة حديث زخونة تحت سواد زلون نسوم يوم كبدونا زخونة إلى زعمن أتوم كلو أتمن تخونو اللي بيجرون اللي برافت أتريهم تجاقينا لنا دم بنا إذا قد دايز كوعد كحد ريولنا هجرت أب متفقت على غلا الله إيلوم من دحري بحق اللي بيجرون تسيوم كسام آخر يوم بزي حتى جات تدريهم تبقيهم كسام آخر يوم زي سام عقدنا علنا لكتش في لكديتك من جرات علنا نوخن قد فلنا تقدمنا من ذا فعلنا نبرنا ورجع نقل حجي نهاية ما تقدرفو أسلام كريستيان حدا ينهاينا قال إسلام بأوراجة تقولون حماسنا يكلوا تاي سرعة تاي زبال نجار أي نبرن أنت نيرون حلو فيو حلو في تاريخ زي خلنا قد فلنا تلازي أنا خم لو تلني يك عالم حنتس تقند قند إمنات إذا هاجرنا هيت في كن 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 زات لنا نتا قوام نختبر هذا مزوخ مزال لنا إلهم ترى إلهم أنت مزوخ مصيف خابت مركبهم تراقبوا أنا إذا قبروا إذا قيل أي كذا زما أي كلني بعلم كفطر يوم بعلم مستأكبوا سي خاوف مصيف أذكرني أبعتن كلتا مالسي كرسي ملسي تازدلي النقرات اللواء حانتي اتمسك اقر منقستسي ابتو اشت عدد زقوم نخندي اوان كخونا اللواء تبل من البات ناتكا تمكروي بزي قبر زلو بابتقوام نا قد انت مسري تمركوي تواي كونن تحانتي دما نزين ودبات كمتا انتوي ونانا وزبال كلكا منيو مسكر ذهبان مالسي
بخمين ابز تبلو زي لخام السلاقر منغستي ابتقوام تموركيسان والا زيقبر انتخون اقن من يمسكر ورقة زهبان وني لولو نتي تاشمو اتي نقاب النت بزح على فيه خلطة احمد ياكل زبل حاري انقصاص نيرو بتعم تساز وهو انقصاص نيرو حجي قاس كيتلو انتا خمس خلص تايو اندعي انت رأى بحادة قداس وقداي تدريخهم كزارو وجمرو ايرتاويانسي اب ايرتاويان زلو مهازنت اب تاريخنا رئيناينا اب قزي قلسي رئيناينا اسا مهازنت تبرحدنتيو نتاوزيونا نجيقنت مستوفاينت انا خموت سخاطنا حنا برو بصوت تحلليو نورو ازن نسو حد عبي قنزبنا هزي ايرتاويو اب زحي زلنا يقول دايقن كم بحدش رأوه من دسالنا بحالا يانا اتي منغستي دقوم ويكالا دقوام نخبارا بس قبلكن هذا أكاليو كابزين حجز الله حبرسب أب دعس فرد الحبرسب أو أوروبا أمريكا أو كندا أب أكاليو رق زلوا أتوم فروتات خور مرحلة خم مرحلة قط قط ورسبات تأكيبهم بزمن إنترنت بحد يعني بحد ما عاد تقبلوا خليهم تأكيبهم وزقول دايزي كنمخلو أقداس الناس زلوا هل لو النت مهلاو هاجر سلا دخونه بزعو نجمر حجة حرة جزاو تكال نقوم تجزاو تكال كا حاوس من جستاو سلطان الله ما تيو بهزبن تدا تدر تدريخو تدقيفو دهريو تي ما نفق هذا هزبان حتى كل حتىو كل حتىو انت رأى حرة قام حرة با تكال تتخيلو زي هزبز آمنو تكال تتخيلو كابت تكال حدا ندقول دايز بركات كوميتي قوم اتو كوميتي سلطان وهابو سلطان نما كسع فقاد ما هابي لايسنس ما هاب مالتيو قلي لك ازي التكنيكاليو تقند حتو وستاني اتي دلاي دليت ايو تقند حتو قالو جيت دليت انت اليو هاي حجي قزيو حجي قزيو قزي خاي حلفي حجي قزيو انا قزي عبير قول انتو سخلي دحر حجي تابس هاي حسر دعامتي تصنح قريبة إذا قد دايزي خيتو كحلف حلفت حلفتي كما سنسي كما عابي قد أهيد غطرة كما إذا مسترون مزحات هلو ولا تم دك سبعة دك الساعة تخونسي بحلفتها مع حد زلو تاي تريفوهم تقول دي أميهم سلزيسي وعلى حدر قد أيكونا إذا قد دايزي إلى محطان هلوهو انت رأى فقادة هلو دليتة هلو كبرك عليهم تدليتي قند رجل والثاني دليتيه أمونجوز اللي حد حد زفال لجرجن أو جينكا نجزيو ولا نجزيو دحرايو خلص قليو نجزيو أو جينكا هذا حنتريسو بس حافظ حمايره من الباس قديم كنت فلتو أتقرو خدك معي حتى ريا while waiting for or working for change things to do and pitfalls to avoid in Eritrea كسع لوطي نتا بين خلنا سي انت غبرال لنا انت غبرال لنا انت ك دغد نغر كنوغزال لنا كن عليو علنا زبليو اب دوب افريكا ذهب كوا مدرنيرا نتا مدرسه زفتو واتو اون نورو تساتفتي ازي اخذت رغم الله يلم بمن حراي ساميل ساميل اماني شمو مزين نابتغريا ترجموا عبد الرزاق بالك اب سوال زبرودي سباي ناب على الترجمه حجي تا دا تغرينيا مس عربن مس انجليز مس ترى انجليز مس عرب مس انجليز تا حاتي مالا while waiting or working for change تبلا ابو حجي انتي زغرو فحل زل حزبسي نغزيو حاده سمرو غنبار يفطر نزا لوطي نزا نزي هاجر منغست نخلوط كاو اتي زلو فلاي نغزيو عقيبو اصليحو عليو دحراي گند حلوطي كم زلو اتي بارتات بتز امنلو مسارات من قطن غليو قطن غليو اي طفن گل سمر گنبار نناتو ابنت حيزو سمر گنبار غيرو نحنت الى متاي نزه حيز بهال زلو گداي قوان متگبار قوان لوطن نمصا
سلازي إذا خم مثلا نقدر مثلا دعي بقولي تتيلون مثلا نز مصحف زي مزحاتون صحيفهم لي بمصحف يقول أي تكبر نختكبر جن دنيا تدلي نذريات نخلوهم نخبر عبرهم كات هزبي بحلف تمان نسي تحجيهم زلوا بعد ما انتخبكم أقدعكمنا إلهم دحر بديهم خكبر كأليو سالسيت نيرا زر ساحوا حانتي زرزر دقام اللي انتا عشو متبليا تا اتناي مساقا قريب قديسي بناتكا مرداتا سكندي كهونا اللو تبل قلت بالنيرا هو ازمو كاكم كنا تاتو كويد فتسام لا منات حجي انا شدو شدو الحين بالكو نالوات العامتك حانسا اندحري ازي خمزة عينات اكال تفتيرو خم تفتيرها هز عالم نعرفيتو عالم كل كل اخوة European Union الجزء هذه بزح حد قفانا سوى تلوه تكاله تلوه من قستاتنا تلوه أمريكا ونحنس عند حرت فتيرة تفلت نت كوهابو كليو أبزو وانزي حد جاي تانيا سوبر سعيو زعبا من قست أمريكا أبي إرتال لو تنخ نخلخون قاس قاس تلوه زبل أقدس دخون الصحف صحيح ولا بزح حسابات كم زح حسابهم زلوا أنا بقول لي فلتي زفلتهم سبات نقرني نقرب زلهم زي أتوم نتاعي تقول لكم سؤالكم أيت فزوزي لنا حدا فزيزكم إذا لنا حدا حق خايله حق خا تايم هم قبر بزي حنا كوش تقا تتعلمنا تتعلمنا سنة زي سي تجزي شو دشوار خون خل عامة خون خل إذا جن ككم كنا تزوج صار مثلني أبا أجن دكتور بركات أزي نايم سكجار من قصصي نتي تكالات نتي قوام متقبر ويكا كم مسألة قرين عو أم تاو تكالات نعوز خم نو مقام ترى زي كونه قن قنو خيز الله قد داي كم مسألة نسي تي سلن بونا ناي إرتراوي أن بعدو تقولي أب حر حلو خندي كرحنتي مفل لاين قن سل الله سناي سلام الناي عرق معر معري وخيز سل الله أي حصرن روزي أب شديش تور حنتي الكاسي أب حدا لزوب زخانه درو زيت هاسي حبرت هسب قليل خون خيل خون قن نايم جمر يا تمو كورونا كم خانو متنسي كساب مالس كساب كنده يكون نتاوي زغزي خبلي له تبو الله حانس عند حري قدام تختل قدام النت عند حري حدا نقدر حد ناسي كاب كل قويت وعل كساد حز كم زبهال تخساد نتايا تقند وستانيت قوامي منغستي انتقاتلو زي غزاوي منغستي نخقوم نذخا بتحج زلو قوام كم مسرح خنت قبل نخيلنا بزبل امتو اند حسات اخيومو اب حدا حسب بصيحو كاوت دحريو كن اذا حجي منغيثان زلو قرحنتات بحز اختر فخديو بحز اختر فخديو انت را سناي غبري خنغبيل سيوسف نتس سناي حزو تخكفوا خوجنا خليه يكأليه زي كأله جاي لنا أمانير من البشرة بعد مغرب صدفه ذريه هو بتمكره خون خل أمونجو سبات فللي بأسي سلقي كمات بحر ياويه جن أب كبير تاز أمسنا إيش تهاجر تقوى ده هزبي تقوى ده نائب حقها زحزن تفريه بوجنو بتز أمانة سب تفدي حمق في ذا تفدي هزبي حاليوت غيرنا أمونغنا ذلهم فلات أو غيرنا أنا أمني بحلفة أمانة سات أمني زي ناي كده ترك مركينا يا ورجع ناي كده بره كم زي أمنلو أمني أنا بوجني أمني أنت ده بحق وحدة سبعة جميرمو كل سو كعسلوميو أب بونغو إرتاين ذلوا ناي مفلاي ناي كرحنتات كم تجرو منا كم تبدرنا زمني كم تجرو قتيل ما زبل نحري نجزو هذا نحنا يوم انت هاي بلو بوتر لا من انت موجو تحلف عن شو من انت موجو تحلف عن شو من انت تي دليت دحنت نايت ها قريب لاسي نجزو نو نو قدو غرهم غرق قبر الكال كويو أبا دوب أفريقيا ترى عندي دوب أفريقيا حالة دقرم سرعة فتيرم نتي تقول حرسب زحوي ككم ككم دقور قبل قريبو
ندحري تنازيو تناسيحو غرخ قبرلو إيلوم Truth and Commission أو Reconciliation Commission فتيرو ميرام نحنا هونكم ككم ثناتنا تدلائنات ككم تبهلنا ككم تي كنتاتنا كنفتن نخلينا إلى زعمن بزحات إرتوان نزخم زعمن أفلتي من أسايد خلو خبائد رسو ولا ومساتوي بزحات فزيزوم كم زلو جاني قوام قديفوم كم زلو كلاق دفزين تاي هوتي هوتي بسقاي بحزن زحل في لهم زقر في لهم زقر جيقايو جيقايو كنداي بسوقات التقبل له كنداي مستنكت وخنا سحت الحلو هاجر يحجي تقريب ذلو ثلاثة سي دخمنا أين قصر دخمنا أين قصر من البات مساعات التأثير مز أنتوا يتقصب الكاقد منها بفيديو مسألة نحنت الله ناي هزبي حتى قرب الكاندي كان نسخة تقيس كات ونحكا ولا برهانة عبرهون كم تقصو تقيس كاتناي هاجر أو بايتو سي قد رلفانس كم ذلو قد خطاوت كم ذخل أبز أوان زين دي هاتق إسكا قن أبت أوان تي نتم قوامي لهم ذا حتى تلعلو وتحالفتي دحرم إصارهم مالتي أخيبا تأكيبو تي هاجر أو بايتو بي إساياس تمريحو مالتي كوني نوامي نتم مالسي زياتهم بقالك تي سرعات قبرو دنبرة بروبوغاندا بأخيبا مخان ساتهم عبدالي اللولو تأثيرهم عبدالي برولو قزي كمو عينت وعلا زقبر بايسوسي انتاي رلبانس كهلو خل نتي قوان كتقبر اللوو إلو تتاوز ولا حيلي زخوننو يوم حجسي رلبانس اللوم دي بحكي بزخون ملك تومنا يشعو هقراو بايتو بجاكاتي مزوحات زي اللو مخانوم غالي غالي غريف كامالتي اتوم بيهو توم زلو اتوم كابت عنا دحان دلو وقن جيجا خمسة جبرو ترديهم كابجا جيهم كم هارخ الرمو تخلو الله إلى زعمن قلوا ورثات مثلا الله أو أبزوجت ذلنات أجمعون أبا هذا أخي بناي مسراتسي نزت جميلو زلو مسرح إيرثان إثيوبيا بفدرشن بكونفدرشن نختحوس نتاي متلقي له حسب قريب لهم تع تفتيرو بزحتون تسيوم وسيم كابتي أخيبا زبل نسمع إذن تايو توم بتجاجي سواسي حلنا أمكو حلنا كلهم حلنا لهمكو تذكرنا توم ميدا تعرفهم تعرفوا بسقطهمكو علو ناتهم انتخنو سب زدبرو كم زي سب غيرهم زنيبو هم زلوا سباتن اليوم. أنت رأى ما قد تخفيتو سي؟ تجاكينا غيرنا إلو مجيب ماركو نوري بلون. يكاليو يكاليو. زي جاكي اللي نيرم سي خ حنتس دبده كار أكاري كبدك جمس أمبري. أوجت أنت رأى إذا جد الله نفعو مو بحقي درخز خونه فس عويت عجرو أريو. أبنت كوينو ترايو أوش دل هزون بحلفة بان سيات توم سراويتون تخونو توم سراويت بحلفة توم تحتواي درجة معرق زلو سراويت بقدمنامكو أريميم تبعاتكو أريميم تعبيت أمبر أريوم اللو قن قروب تأسايد يمدليو قروب أجوخاز بلوم يمدليو الزدولة دلو أبدقن دحل تفتيرو أجوخا مالتيوزي بحلفة ما كل عالم تقبل لك ركب من تجميله لتوش دلخ برابريو بعلم توما بتكفارلا ما زر زنبرو أولاد نايت بارتي جيجو أم نخرمو نخ الناسحو تاريخهم نخ حدسو ما قد تخفيت لهم ماتيو نزي نجرزي حنقو فايلة مقبلو كم زقبلو أنا أمن أمن تويزي عراي دكتور برخة تاب آخر لكم واحدي ردي عيبو كاب عند إنجليز كاب كتما لندن زغربا حطو الله بفيديو كغرب الكاي تخطات الله إخا سلامات تلفزيون أسنا
ዶክተር በረኸት ኮሞን ኩላኩም ተኸታተልቲ እዚ ፕሮግራም ኣነ ሰለስተ ሕቶ ኣለዋኒ ቀዳሚ ትሕቶ እዚ ተሳትፍነት ናይ ህዝቢ ነይርዎ እዩ ዝበሃል ህዝቢ ብኸመይ እዩ ክሳተፍ ዝኽእል ኣብ ሓደ ስርዓት ከምዚ ስርዓት ናይ ኢሳያስ ዘመሓድሩ ዓዲ ሲቪክ ሶሳይቲ ዘይብሉ ማሕበር ናይ መያውያን ዘይብሉ ተቃውምቲ ውድባት ዘይነበሩ ሲ እቲ ህዝቢ ብኸመይ እዩ ዝሳተፍ ነይሩ ተሳቲፉ ክበሃል ዚ ከመይ ገይሩ ክእል እዚኣ ቀዳመይቲ ሕቶ እያ ካልአይቲ ሕቶ እቲ ኮሚሽን ተሓታትነቱ ዳይረክትሊ ናብ ኢሳያስ እዩ ነይሩ ዝመስል ከም ዝበልኩሞ በዕልኩም ኢሳያስ እዚእዛ ህዋም ግበራ ምስ በለኒ ኢትካይ ተእትወልና ወዲእና ምስረከብናካ ግን እንተደሊካ ዋላ ጓሓፍዎ ኢለ ዩ ኢልኩም ስለዚስ እዚ ቅዋም እዚ ንኢሳያስ ኢሉ ዝተሰርሐ ዶ ኣይመስልን ወይ ኢሳያስ ዘስርሑ ዶ ኣይመስልን ሳልሰይቲ ሕቶ እቲ ባይቶ ፓርላማ ናይ ኤርትራ እዚ ቅዋም እዚ እንድሕር ተኻቲዑሉ ኮይኑ ዝቀየሮ ነገር ኣለዎ ዶ ወይስ ነቲ ዝሃብኩምሞ እዩ ራበር ስታምፕ ገይርዎ ዝቀየርዎ ኣርቲክል እንድሕር ኣሎ ኮይኑ ኸ ዓይነት ኣርቲክል ስየን ነይረን ናይ መጠረሽታ ሕቶይ እዚ ቅዋም እዚ ክመሓየሽ ኣለዎ ባዕልኩም እውን ተኣምኑሉ እዩ እዚ ግን ምምሕያሹ በቲ ቅዋም መሰረት 50-50 ናይቲ ፓርላማ የድልዮ ወይ ከዓ ሓደ ድምፂ ናይቲ ፕረዚደንት የድልዮ 50% ወይ ድምፂ ናይ ፕረዚደንት ኣብ ልዕሊኡ ከዓ 75% ነቲ ለውጢ ክሰምዕሉ ኣለዎም ድሕሪኡ እውን 80% ናይቲ ፓርላማ ድሕሪ ዓመት ከድምፅሉ ኣለዎም ዝብል እዩ ስለዚስ እዚኣስ ክትመሓይሽ ትኽእል ዶ መስለኩም ይቀኒየለይ ኣራይ ዶክተር በረኸት ፀቡቕ ሕቶ እዩ መኒልካኒ ረድኢ ዓይቡ ረድኢ ፅቡቕ ሕቶ ሓቲትካ እታ ቀዳሚት ሕቶ ብተፈላለየ ግዜ መልሸ ኣለኹ ከምዚ ዓይነት ታሪካዊ መዚ ክወሃበኒ ከሎ ክሕተት ከለኹ ኣብቲ እዋንቲ ጠባይ ኢሳያስ ዳርጋ ፈይጦ እየ ነይረ ክልተ ዓይነት ጠባይ ዘለዎ ሰብ እዩ ሓደ ግርም ዝኾነ ሓንጎል ዘለዎ መስተውዓል ዝኾነ ሰብ ናይ ምጥማር ናይ ምውዳብ ክእለት ዘለዎ ሰብ ምዃኑ ደጋጊመ ርእዮ ኣለኹ ምስኡ ከዓ በቲ ዝሰማዕክዎ ታሪክ ዝገበሮ ገበናት ከዓ ገበነኛ ከም ዝኾነ ከዓ ኣስተውዕል ነይረ ሕጂ ዘላትን ኣማራፂ ኖ ኣነ ንዓኸ ኣያምነካኒ ኣይሳተፍኒ ኢለ ክኣብዮ ካልኣይቲ ከዓ እታ ተቐበልኳ ኖ ንሱ ዝገበሮ ገበን ከዚ ካልእ ሕቶ እዩ ዝሕተተሉ መዓል ትኸውን ይሕተት ግን እዚ ቅዋም እንተ ደኣ ብዝግባእ ተኻይዱ እቲ ውፅኢቱ ከዓ ፅቡቕ እንተኮይኑ ነቲ ኩሉ ዘለና ሓደሓደ ሕቶታት ዝምልስ ክኸውን ስለዝኽእል ክቕበሎ ኣለኒ ኢለ ተቐቢለ እዮ ከምታ ዝጠቀስካዮ ከዓ ኢዱ ከየቱ ኣብቲ መስርሕ ኢዱ ከየቱ ከም መቅፅዓ ሓተዮ ተባፅዮ የለን ክሽግር የለኒ ኢዱ ከ ኣይእተወን ስለዚ ቅድሚ ኣቐዲሞ ውን ነገር ደቂሸ ነረ ኣብ ሓደ ፀቓጢ ዝኾነ መላኪ ዝኾነ ስርዓ ሲ ከመይ ዶ ከምዚ ክስራሕ ክኣል ተሰሪሑ ፈረቃ ተሰሪሑ ወድ ፀዲቑ ብፀደቐ ግን ኣጥፊእዎ እዚ እንታይ እዩ ዘመልክተካ ዋላ መላኪ ይኹን እምበሪ ዓለም ዝደልዮ ብሕልፊ ብወገናዊ ምዕራባውያን በዓል ኣሜሪካ ዲሞክራሲ እንተዘየሉስ ሓገዝ የብልካ ጀሎም እዮም ንኦም ከእምን ክኸውን ንኽእል ቲ ነቲ ናይ ቋም ምንዳፍ ቋም ሓሳብ ዘቕረቦ ይኸውን ንኽእል እዩ ዝኾነ ኮይኑ ግን ኮይኑ ከዓ ኮይኑ ተቐባልነት ረኪቡ ብኣገራዊ ባይቶ ጥራይ ዘይኮነ ብቋማዊ ባይቶ ብክፋል ናይ ህዝቢ ውክልነት ዘለዎ ባይቶ እዚ ሓደ እዩ መልሰይ ሲ ቅድምለውን ደገ መልሰ ኣለኩ እዚኣ ዘከራክራ ኣይኮኑ እታ ካልኣይቲ ብዛዕባ ዓንቀፅ ደያ ሩቀ ሕደን ተሓታትነቱ ኣብ ኢሳያስ
do ኣይኮነን ነቲ ኮምሽን ቋም ነይሩ ኢሳያሲ ዋላ ንስኻውንሲ ግበርዎ ማለት ግበርዎ ተባሂልካ ምስተ ኣሳይንመንት ዝተዋሃበካ ተቐቢልካዮ ግን ኢድካ ከተእትዮ ይብልካን ድሓር ተደሊኹም ዋላ ትጉሕፉ ኢልካ ነርካ ገለ እያ ትብል ተኸላኣይቲ ማለት እዩ በቲ ናቱ ኣሰራርዓ መልሲ ኣለኩ ሰሙ ኦኬ ካልኣይቲ ስለ ዝበልካ እያ ድሓን መቐፅል በል እቲ ዝቀየሮ ዓንቀፅ ነይሩ ዶ ካ ኢሉካ ኣሎ እቲ ኮሚሽን ዝቀየርዎ እሱ ኮን ዝቀይሮ በዕላታ ባይቶ ክልተ ሰለስተ ነገር ሞር ፎርማሊቲ እዩ ኣነ ሕጂ ኣይዘክሮን እየ ግን ክሳዕ ክንዚ ኣገዳስ ነት ዘለዎ ኣይኮነን ብኣው ርእሲ ነቲ መስርሕ ተቐቢሎም እቶም ኣባላት ናይ ባይቶ ምናልባት እውን እቶም ኣገደስ ተራ ዝነበሮም ኣባላት ናይቲ ፓርቲ ኩሎም ዞም ሕጂ ኣሲርዎም ዘሎ እዚ ሲ መውፅእ ካብ ዘሎ ዘጋጠሞም መዓት መውፅእ ምዃኑ ተረዲኦም እዮም ገሊኦም እውን ብሕቲ ክረኽቦም ከለኹ ኣጆኻ ዝብሉ ነይሮም ኣጆኻ ቀፅላ እዚኣ ምሳኸይና ሓደ ዝክረኒ ካብቶም መራሕቲ ሰራዊት ዝክረኒ ስምንት ቃሳ ኣድለን እዩ ኣጆኻ ኣጆኹም ንሕና ከዓ ክንክሰተ ከነህብትሞ ኢና ከነህብትሞ ኢና ዝብል ቃል ኣምፅዩላይ ከመይ ኹም ተህብትሞ ግዲ ኣለን ብዘለና ብተኽእለትና ይችኽልና ከነህብትሞ ኢና ቀፅል ጥራይ እዚ ሕጂ ምትብባዕ እንታይ ዘርእዩኒ መብዝሕቶም እቶም ዋላ እውን እቶም ኣብቲ ውሽጣዊ ኣገዳስ ዝኾነ ዕዮ ዝነበሮም ኣባላት ናይቲ ፓርቲ ናይቲ ባይቶ ናይቲ ፓርቲ ከም ዝኣምንሉ ቋምሲ ኣገዳስ ነገር ከም ዝኾነ ኣሚኖምሉ ነይሮም ስለዚ ኢሳያስ ብምኽንያቱ ኣብ ዓለም መታን ተቐባል ክርክብ ኹን ብዝኾነ ኮታ ፈቂዱ ኣብ መወዳእታውን ከምቲ ፍፀም እቲ ባይቶ ከምዚ ቅበላ ኣይከልከለን ኣብቲ ባይቶ ኮነ ኣብቲ ቃወማዊ ቤቶ ኮነ ኣብቲ ሃገራዊ ባይቶ ኮነ ኣብቲ ቋማዊ ባይቶ እዝግበሩ እዚ ኣይትግበሩ ኢሉ ክዝቲ ወይ ክዛረብ ኣይተረኣያን ኣይተሰምዐን ፀቕጣ እዩ ስቕ ኢሉ ትሕለፍ ጥራይ ግደለ ኢሉ ምስ ሓረበት ባዕለይ ከ ኣለኹዋ ኢሉ ሞይታ ኢልዋ ከምዘይኣምነላ እቶም ኣገዳ ስራሕ ተፃወቱ ኣባላት ናይቲ ባይቶ ግን ገሊኦም ብሕልፊ ዝከረኒ እቶም ሕጊ ተምሃሩ ሰባት ኣሚኖምላ ጥራይ ዘይኮነቲ ተጠሊዖም ተከራኪሮም ላዮም ነቲ ሃንቀፅ ብሃንቀፅ እሞ ነዚኣ ብዚኣ ካልፋ ተጠየቐነት ዘይኮነ ነቲ ባይቶ እዩ ባይቶ ከዓ ተቐቢልዎ እዩ ኣብ ካልእ ምስገር ራብዓይቲ ከ ኣላታ እቲ ክመሓየሽ ከም ዘለዎ ዋላ ንስኻ እውን ተኣምነሉ ኣለካ እሞ ግን እቲ ዓንቀፃቱ ከቢድ እዩ ማዕረ 75 80 50 ካምእቲ እንዳበለ ስለዝኸይድቲ ናይ ምቕያሩ መስርሕ ክሳብ ክንደይ ተኽእሉ ኣለዎ ሓቂ እዚ ብዙሕ ዘከራኸረና ጉዳይ እዩ ብዙሕ ከራኪሩና እቲ ወሳኒ ሕቶ ነበረ እንታይ እዩ ቋምሲ ሓንሳ ምስተፀደቐ በብእዋኑ ከም ካልእ ተራ ሕጊ ክቕየር የብሉን ንምንታይ መሰረታውያን ዝኾኑ መትከላትን ትካላትን ስለዝሓዘ ሲ ክነቓነቕ የብሉን ከምዚ ሓደ ህንፃ እዩ ህንፃ ሓንፃ እንተተኺሉ ክሕደስ ተኮይኑ እውን እታ ትሕደስ ጥራይ ተለልያ ኣለሊኻያ ትሕድሳ እምበሪ እቲ ህንፃ መንግስቲ ክነቓነቕ የብሉን ዝብል እምነት እዩ እቲ 75 ንምጅማር ኣብ መወዳእታ ኸውን ንምጥዳቕ 80 ከምእቲ ሲ ከቢድ ይመስል ከቢድ ከዓ ግን እንተ ደኣ እቲ ምምሕያሽ ድልዮ ዝበሃል ነገር ተኣሚኑሉ እንተ ተኣሚኑሉ በታ ሃገራዊ ባይቶ ተኣሚኑሉ ንክእምነሉ ከዓ መቸም ፃዕሪ ክካይድ ኣለዎ እቶም ክቅይር ኣለዎ ኢሎም ዝኣምኑ ሰባት ኣባላት ኮኑ ዋላ ደገዝ ኣለና ክንከራኸረሉ ክንጣበቐሉ ክንማወተሉ ኣለና ማለት እዩ እዚ ክቅየር ኣለዎ ኢልና ርግፅ እዩ ምናልባሽ ክመሓየሽ ኣለዎ እንተልና ሲ በዚሑ 75 በዚሑ እቲ 80 በዚሑ ይውሓድ ባልክኣል እዩ ኣከራኸሪ ጉዳይ እዩ ኣከራኻሪ ከምዘሎ ዘለካ ግን ናብኡ ንኣብነት ሲ ኣብቲ ኣባላት ባይቶ ናይ ማይኖሪቲስ ናይ ውሑዳን ኣባላት ሕብረተሰብ
مالسي وكلنا زلون كلو خليهم مالسي حمزة حميتي رخيبهم نتي تعرف مخل علوه حد حد قدير مدالوات كتساق مخل خو انتسب مسنقحات نايتي بايتو مالتي نو حجي أفكم متات اي وطسع عندو كم مالسي زيارة مبرهم كيد ليه إليه ردي خان لها رتي بايتو مجم نزلت هاجر زوكليو نزلت هاجر በቋንቋ ሆነ በኻል ረዋሒታት ማህበራዊ ሆነ ቁጠባዊ ወይ ፖለቲካዊ መሰረት ፍርሊ ዘሎ ሰብ ክህሉ ኽእል እዩ ንኹሎም ጠምሮም ግን ሃገራውነት እዩ ንጥቕምት ሃገር እዩ ተቋሙ እንተኾነ መሰረት ናይቲ ሃገር እንዲዩ እንተዛ ተናቓኒቑ ጉድኣት ክመፅእ ከም ዘኽእል ከኣምኑ ኣለዎም ይኣምኑ እዮም ኣብ ናይ ባይታዊ ስርዓት ከም ናይ ኣሜሪካ ከም ናይ ዓዲ እንግሊዝ ከም ናይ ኣውሮጳውያን እንተኸልና ንኣብነት እቲ ስርዓት ምርጫ ፍልይ ዝበለ እዩ ካብ ናይ ኣሜሪካ ከከምቶም ብዙሕ ናይቶም ተፈላለዩ ኣባላት እቲ ድምፆም ሲ ብብዙሖም ይውሰን ስለዚ መታን ከይዝንግዑ ከይርስዑ ንሰማኡ ተራ ኣለዎም ከቲ ክካይዱ ከለዉ ድምፆም እስማዕ ግን ኣብ መወዳእታ ግን ብዙሕ ድምፂ ዘሎ እዩ ዝዕብልል ግን ናቶም ርእቶ ከቕርቡ ጥቕሞም ንክሕሉ ዘኽእሎም ስርዓት እዩ ማለት እዩ ኣብ ናይ ኣሜሪካ ግን ሓንሳ ተተመሪፁ ፕሬዚደንት ከም ድላ ይገብር እቲ ባይቶ ኣፍኮስ ቋፀሮ ይቁፃር እቲ ምክፋል ምቕራሕ ስልጣን ዝበልናዮ ነዚ ጠቅም እዩ ገለ እውን ሕጊ ተተላሒሉ እቲ ላዕለዋይ ቤት ፍርዲ ሱፕሪም ኮርት እዩ ዝውስኖ እዚ ን ሓደ ዘከራ ክነግር ኣሎ ኣብዚ እዋን ዝንኣብነት ሰሚዕኩም እንትኾኑ ሓንቲ ብጣዕሚ ዓባይ ሰብ ብጣዕሚ ክብርቲ ዝኾነት ኣባል ናይቲ ላዕለዋይ ባይቶ ቀረባ ግዜ ማይታ ሕጂ ንኣ ንምቕያር ሻማሻማ ብሉ ኣለው እዞም ናይ ወገን ናይ ፕሬዚደንት ትራምፕ ንምንታይ ላዕለዋይ ባይቶ ኣገዳሲ ትራ እዩ ዘለዎ ኣብ ክንዳኣ ንሳ ዴሞክራት እያ ኣብ ክንዳኣ ናቶም ናይ ሊበራል ናይ ሪፓብሊካን ፓርቲ ኣማነይት ደጋፊት ኣቃባዊት ኮንሰርቫቲቭ ዝኾነት እንተመሪፆም ሲ ነገር ክላዓል ከሎ ንኦም ዝድግፍ ሰብ ከም ዘድልዮም ኣሚኖም ንኣ ሕጂ ብግዲ ክትኣትለዋሉ ኣለው እቶም ናይ ኖ ክንፅበ ኣለና እቲ ምርጫ ክካይዳ ኣሎ ምስተመርፀ እቲ ህዝቢ ዝመርፆ ፕሬዚደንት ዝመርፆ ዝሓዘ ሰብ ክኸውን ኣለዎ እንተ ብዴሞክራሲ ንኣምን ኮይና ኢሎም ከከራኸሉ ኣለው እዚ ጉዳይ ንኣብነት እንታይ ዘምፅ ዘለኹ ንኣብነት ዝፀልኮ ዘከራኽ ኩሉ መ ኣገዳሲ ዝበሃል ጉዳይ ኣከራኻን እዩ ኣብ መወዳእታ ግን እታ ነገር ምንታይ ተዓልም ተመዕለቢያ እንታይ እዩ መሰረታዊ መትከል ሒዝካ ይጠቅም ዶ ኣይጠቅም ኢልካ ብሓሳብ ተኻቲዕካ ኣብ ሓደ ዘሰባምዓካ ትወድቕ ማለት እዩ ፅቡቅ ኣራይ እሞ ካልእ ኣሰፋው በርሄ ካብ ዓዲ እንግሊዝ ዝለኣኸልና ሓንቲ እውን ኣላ ምናልባት ገሊኡ ተተናኺፉ ክኸውን ይኽእል እዩ ግን ሓደ ብሓደ ከም ብበልካ ዶክተር በረኸት መጀመርያ ብምስጋና እዩ ዝጅምር ተበግሶኻ የመስግን ናይ ፎካስ ኤርትራያ ኩሉ እቲ ነዚ ኣስተምህሮ ንምግባር ዝተሓባበርና መስጊኑ እንታይ እዩ ዝብል ሓደ ቁዋም ናይ 97 እዚ ናይ 97 ንኣብዝሓ ሰልፋዊ ስርዓት ዝምእዘዝ ዶ ይመስለካ እዚኣ ተቐዳመይቲ እያ ካልኣይቲ መልስኻን ምስኣ ተኣሳሰርያ መልስኻ እወ እንተደኣ ኮይኑ ብብዙሓት ሰልፍታት ኣብ ዝቆመ ፓርላማ ፕረዚደንት ሃገር ብፍጹም ብዝሒ ድምፂ ንኽምረፅ ተኽእሉ ክሳብ ክንደይ እዩ ዓንቀፅ 41 ተራ ቁፅሪ 1 ፕረዚደንት ካብ ኣባላት ሃገራዊ ባይቶ ብፍጹም ብዝሒ ድምፂ ይምረፅ ስለ ዝብል እዩ ከምኣ ዝብል ዘሎ ሳልሳይ እቲ ቕዋም ዝሕንፀፀሉ ዝነበረ ግዜ ቅድሚ 23 ዓመታት ከም ምዃኑ መጠን ፖለቲካ ኤርትራ
كمزنا ايلومي اينبرنمو حجي ازي قوامنا ايلومي بوليتيكا ارترا بقوع ديو نزق وانزي انصبارق ديو يزبل زلو حاو اسفاو برهيك هاب عد انجليزيو بزا امودا تزحت حتى خجمر قوام كبهال كلو ننوح جزي تمته نعمتات تمته نوح جزي تصنح كما حدا دلدل هنسا نخيف الرس تنقاق تقبل له قوامون كومو سلزخ ايوتي قوام حصر زبالي تنقندي متكالاتن تكالاتن ترايا وغتقسال لون تزرزر نخالي حق جزي نقدف إلنا دبلنا يو سلزي قوام خابزي صدق عثران ثلاثة عامتيو تقوام قن ني حامسة نساسة عامتات كساعة حامسة نساسة عامت تأميتو تأمتيو كم مهاز كحسب اللي خلو سلزي أنا لو طل عمن بحد حد نقرات قن نتقوام استنكف آيكونان أب تقوام زل حد حد نقرات محاشا لو تتبالي كال نقريو بترفع جنسي ب بأول بحفش وتقامسي نايكال جز نايكال زمن جزيء الكا كت فردوسي على الكعي مثلاً by the way مسكنا خا خبرتها باللي إذا مسكنات بس حن الله خي كورع بقى بقرعة دبا بنش خي بالدفن عيت عيت مزحنا إذا مسكنا يقبا كاي دكتور بركات كاتل أوه الو خالو تحتو تاتون الو بتا دحرويت اندي حاج امير كازل لخا هو هو اصل كذا خا خركادو وام نبذ حسل فاوي سرعات زملكت مئزز مسلكادو يزن هو تمتاي اتي ناتنا امنت بذ حسل فاوي نيو بذ حسل في أقداس يون الديمقراطية سرعات إلنا أمن لنا أتي شجر أمريكا خمد الرئي من الباشي تن وحد قد أزن لون بهرات ويك كفالات نايد حبرات سب دمس أنت عابل لو خي ترف تنك آخذ قبر كالي أبي أوروبا من تايب نزي ساقم زي تقايمو مو نتي بسرعة مرجع أبكن دي عبلالي بزحد مطاعد هون ككم تي قطرم ككم تي بزحد نايتم حبرات سب نمسخ وهابم نايتي بارتي مات بارتي تم بارتي ديال نتي تايد غرو تم بارتي حجي ني سنة حسب نايديولوجي حيدرين ذي العلا نتأمرون ونسيو سلازي أوشتي ناتن بارتي تفعلي بهرات ويسوات كلوغ اليوم حجي اتي أقداسي حتو نبهرة نخمع ناتاز بستر حبرة السبسي ايت أمودو زبل منيو أب حبرة السبرة انتخوني بحر أقداسي ايديولوجي ويكا سنة حساب يتأمرو أسلمهم كريستيانو عبيتهم عيشتهم اللونا أبتو مكرونا خبزينا يو سلازي بهر ديكوني اتي التحساسبة ايديولوجي نسب ابزخون حرسب دسعو زكايدو سلازي انا ترتي ودين دسلفا بزح سلفا سرعات كم زي تقم كم زخونه ات بريزيدنت ببزحي دمصي نخمرص صقاي مصن انتوهله ابنه ارتا تحاسيب زلو تقوام تو ما بتبايتو زاتو سبات ككابتي هاي مرجع وردهم تميت مسو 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 ناي سيرفي ابلات يكونوا وي يكونوا اتزم اسين اب مرجع نخمرو زو قعم كرتهم تمكرهم امنتهم نيو حزب امين لهم يوز مرصو مستمرتو كن فالطيهم بحسب حال حد فعل يكونوا كن كم تحجوا دقم حان تتأمروا مثلا هاجر يا لا هاجر تغمي لا هزمي تغمي هاجر أرنوتيا لذي
ካብ መንጎ ኦምሲ ነዚ ሃገር ዝኽመርሖ ዝኽእል ብቕዓት ዘለዎ ክእለት ዘለዎ ተመክሮ ዘለዎ ሰብ ካባና ኣየና የ ዝሐሸ ኢሎም ክመርፅ ይኽእሉ እዮም ማለት እዩ ኣብዚ ከዓ እቲ ባይታዊ ስርዓት እተን ኣሉ ሓንሳ ምስተመርፀት ፕሬዚደንት ግን ኣባል ኣይከውን እዩ ካብኡ ወፃኢ እዩ ካብቲ ባይቶ ሰባት ሚኒስትራት ክመርፅ ይኽእል እዩ ስለምንታይ ብሕልጃ ኣብ ዝሕል ዘለና ግዜ ብተመክሮ ኮነ ብክእለት ብዝሐ ዘለዎም ህዝቢ ስለ ዘይብልና ንእዋኑ ከከብ ኣድላይነቱ እቲ ፕሬዚደንት ካብቲ ባይቶውን ሰባት ክሓሪ ክመፅ ይኽእል እዩ ንሓዋሩ ግን እቲ ዝድለ ዋላ እውን እቲ ፕሬዚደንት ካብቲ ባይቶ ይውፃእ እምበሪ እቶም ሚኒስትራቱ ካብኡ ወፃኢ ኮኑ ኣለዎም ስለምንታይ እቲ ንምምቕራሕ መትከል ናይ ምምቕራሕ እተን ሰለስተ ተፈላለየን ክስርሓ ብሉፅ ኮይኑ ስል ትረአየ ሕጂ ኣብዚኣ ዶክተር በረኸት ምናልባት ዘሻሙዶ ኣይከውንን ንኣብነት ካብ ክልቲ እንዲኹም ከምቲ ዝበልካዮ ካብቲ ናይ ዌስት ሚኒስተር በቲ ከዓ ናይ ፊላደልፊያ ናይ ኣሜሪካን ናይ ዓዲ እንግሊዝን ማለት እዩ ከምቲ እቲ ሓደ ባይቶኣዊ ናይ ፓርላማ ማለት እዩ በቲ ሓደ ከዓ ናይ ፕረዚደንታዊ እንዲኹም ኣወሃሂድኩሞ ዘለኹም ኣብ ክልቲኡ ግን ተረኣናዮ እቶም መራሕቲ ኣቐዲምካ ኢካ ትፈልጦም ባይቶሲ ድሕሪ እቲ ምርጫ ምስተገብረ መን ምኳኑ ፕራይም ሚኒስተር ፍሉጥ እዩ ጥራይ መመረቕታ እዩ ዝግበረሉ ማለት እዩ ሓንቲ ድሮ ተፈሊጥ እዩ ዋላ እቲ ውድድር ክግበር ከሎስ መን እዩ ትመራሒ ተፈሊጡ እዩ ዝግበር ንኣብነት ናይ ዓዲ እንግሊዝ ናይ ኣሜሪካ ከዓ ከምኡ እቲ ፕረዚደንት ንድሕር ህዝቢ ድሚፅሉ ካብኡስ ዘረባይ ኣለን ሕጂ ግን እዝናትና በቲ ባይቶ ይምረፅ እንድሕር ዝበሃል ኮይኑ ምናልባት የከራኽር ዶ ከምዚ ኣይከራኽር እንዲካኢልካ እዮም ሕጂስ ኣብኣንያታማምንያታ ስርዓት እወ እታ ብልጫና እዩ ዝናትና ዝመረፅናዮ ኣብኣንያ ሞ ፍሉጣት ኮይኖም ናይ ፓርቲ ጥራይ ዘይኮኑ ሲ ብክእለቶም ብፍልጠቶም ብተመክሮኦም ከም ውልቀ ሰብ ተረእዩ እዩ ዝምረፅ እምበሪ ናይ ፓርቲ ናይ ገላ ኣይኮነን ኣብዚኣ እታ ብልጫ ከም ናትና ርእቶ መቸም ዝመረፅናዮ ብልጫ ኣብ ናይ እቲ ናይ ሕብራት መንግስታት ዝሃቡና ቋሙ እንተኾነ እቲ ህንፃ መንግስቲ ዝበሃል እቲ መራሒ መንግስቲ ዝበሃል ካብቲ ባይቶ እዩ ዝወፅእ እቶም እንግሊዛውያን እንዲኦምቶም ቀንዲ ተዋሳእቲ ዝነበሩ ኣብቲ ምንዳፍ ናይቲ ቅዋም ናይታ ሕብራት መንግስታት ዝሃቡና በቲ ናቶም ስርዓት ገይሮም ኮኑ ባይታዊ ዓይነት ገይሮም ኮኑ ብዝኾነ እቲ ቀንዲ ነገር እቲ መራሒ መንግስቲ ካብቲ ባይቶ ወፅእ ንሕና ውን ከምኡ ንውጥቂትና ዘይኮነ ሲ ብምኽሪ ዝሐሸልና ዝገበርናዮ ንድሕነት ሃገር ሲ እንተደኣ ከምቲ ናይ ኣሜሪካ ገርናዮ ሓደ ሰብ ንሓደ ሰብ ኩሉ ሰብ ህዝቢ ዝመርፀት ኮይኑ ሲ ህዝቢ ክበሃል ከሎ ብዙ ዓይነት እዩ ገንዘብ ዘለዎ ክእለት ዘለዎ ሰብ እዩ ዝዕብልል እሞ እዚ ንኸይከውን ኣብ ኣሜሪካ ዘሎ ሓደሓደ ምንቅብ ንኸይድገም ሲ ንሕና ተዋፃእና ዋላ ምስተመርፀ ካብኡ ወፃኢ ይኹን ስልጣን እውን እንተኾነ ሙሉእ ስልጣን ይኹን እምበሪ ንክምረፅ ግን ካብ ባይቶ ክኸውን ኣለዎ እቶም ባይቶ ዘለዎ ሰባት ይፋለጡ እዮም ሃገራውያን እዮም ሃገራውነት እዩ ዝጠምሮም ዝሕሸና ሰብ ኢሎም ክመኽሩ ይኽእል እዮም እሞ ሕጂ ኣብቶም ብኢንተርነት ብፍላይ ዝከታተሉና ዘለዎ ሓደ ሕቶ ክልተ ሕቶ ተሃልዩ ንመዛዘሚ ክንገብር መጠቃለሊ ክንገብረላ ሕጂ ሕፅር ዝበለት ዕርፍቲ ክህበካ ዶክተር በረኸት ቅሬታ ኣንውሕና ልካ ከይንኸውን ቀኒርና ሓተቲ ሰፋዊ በርሀ ከምኡን ካብ ኤርትራ ዝለኣኽኩምልና ብጣዕሚ ነመስግነኩም ረድኢ ዓይቡ ካብ ዓዲ እንግሊዝ የቀኒልና ብስም ቴለቭዥን ኣሰናን ዶክተር በረኸትን ምስጋና ድሮኳ ኣመስጊንኩም እዩ ፕሮፌሰር በረኸት ሃብተ ስላሴ ስለቲ ከይተሓለለ ደኺመ ካዕርፍ ከይበለ ኣብ ጎኑ ውፅዑ ህዝቢ ኮይኑ ንዘካይዲ ዘሎ ቃልሲ ኣድናቆተይን ምስጋናይን ክቐርብ ይደሊ ፕሮፌሰር በረኸት ኣብ ሂወትካ
ኣብ ህይወት ስድራ ቤትካን ሰላምን ጥዕናን ነዊሕ ዕድመ ዕድመ ማሶላ ይምነየልካ ብሽመይን ብሽም መሳርሕተይ ቴለቭዥን ኣሰና ማለት እዩ። ናብቲ ሓቶ ይክሰግር ምስ ፕረዚደንት ኢሳያስ እንተትራኸቡ ሲ እንታይ ምበልካዮ እንታይ ኢልካ ተዛረብካዮ ይቀኒየለይ አሚር ሓሓንሸ ኣብ ቴለቭዥን ኣሰና ዘሰምዓካ ርእካየ ካብቶም ዘድንቐካ መንእሰያት ደቀ ኢኻ እቲ ዘቕረብካለይ ንኣዳ ክብረት ይሃበለ ይብለካ ወዮ ተራኺብና እታ ኣሚር እንተንራኸብ ሞ ብዙሕ ነገር ናይ ዝዛረቦ ግን እቲ ተሪ ዝኾነ ዘረባ ገዲፈ ኣብ ናይ ልዙብ ሃናፂ እርማት ምእራም ጠባይ ዘተኮረ ምኽሪ እንተ ክህቦ ኮይነ ብቐዳምነት ተጋጊኻ ታሪክካ ባዕልካ ኣበላሽኸዮ በዚ ከዓ ሓዚነ ኣብ ሓውካ መሰረት ብሓንሳ ምኺርና ብሓንሳ በሊዕና ብሓንሳ ሰቲና ኢና ኣብ ሳሕር ርእካ ኣከበሳ ርእካ ኩሉ ርእካየ ሰሚዕካየ ብዝገበርካዮ ሓደሓደ ገጋታት ታሪክ ካሓተካዮ ምናልባሽ እውን ብሕጊ ትሕተ ትኸውን እዚ ግን ከም ኩነታት ናይ ታሪክ ዘምፅኦ ወይ ፍቓድ ኣምላኽ ንበሎ ድሓን ግን ካብ ገጋኻ ንክድሕን ካብዚ ጌርካ ዘለካ ገጋ ዓብ ጌጋ ንክድሕን ታሪክካ ንከተሕድስ ነፍስካ ደይኮን ደቅኻ ደቅኻ ውን ኮ ኤርትራውያን እዮም ዘኩርዕ ስራሕ ሰሪሑ ቦኹም ክበሃል ተሓይሽ ዋላ ዘሕፈር ስራሕ ሰሪሑ ክበሃሉ ንነፍስካ ጥራይ ትሕሰብ ንደቅኻ ውን ሕሰብ ኣብርሃም ኮነቶም ካብ ደቅኻ እንታይ ካሓስብ እዮም ንኤርትራ ኣጥፊእዋ ነቶም ምስ ተቃለሱ እተሰውኡ መንእሰያት ብፅቱ ፀሊሞም ተተባሃለ ሲ ይሕጉስ ዶመስለካ ደቅኻ ደቂ ጠላም ተተባሃሉ ዶመስለካ ኣብዚ ኣቲኻዮ ዘለካ መድረክ ዘእተወካ ናትካ ፍሉይ ዝኾነ ባህርያዊ ድሌት ህልወካ ኸውን ኣነ ዘይርዳእኒ ምናልባሽ እውን ከምተን ተንቲ ናይ ታሪክ ወይ ናይ ፖለቲካ ወይ ናይ ሕጊ ዘይኮነ ከም መላእኽቲ እውን ዘይኮንና ሰባት ኢና ግን ምናልባትን ሓኻይም እዮም ነቲ ናይ መወዳእታ ፍርዲ ዝህብዎ ብዝገብርካ ጌጋ ግን ሕጂ እውን ትጋገ ኣለካ ንደቅኻ ክትብል ንደቅኻ ክትብል ግደፎ እዚ ጀምርካዮ ዘለካ ዓብዪ ገጋ ግደፎ ንበልክዎ ሕራይ ዝኸበርካ ዶክተር በረኸት የቐኒልና ግዜኻ ዕድሜኻ ከይፀብፀብካ ድኻምካ ከይፀብፀብካ ኣብ ርእሲ እቲ ብተኸታታሊ እዋን ህዝቢ ንምስትምሃር መንእሰያት ውርሻ ንምግዳፍ ክትሰርሑ ዝፀናሕካ ስራሓት ዝፀሓፍካዮ መፃሕፍቲ ሕጂ ከዓ ብኣካል ተረኺብካ ብዝቐጥታዊ መደብ ቴሌቭዥን ንሰለስተ እዋን ተኸታታሊ ኣስተምህሮ ዝሃብካ ከምኡውን ሕቶታት ናይ ህዝቢ ብቐጥታ ዝመለስካ ብስም ተኸታተልቲ ቴለቭዥን ኣሰና ኣብ ውሽጥን ኣብ ወፃእን ደጊመ ኣመስግነካ። ማዕሪኡ ድማ ነቶም ተገዲስኩም ነዚ ሃገራዊ ሰነድ ብተገዳስነት ተመልኪትኩም ክትካትዕሉ ዝቐነኹምን ድሕሪ እቲ ኣስተምህሮታት ኣብዚ ተረኺብኩም ድማ እቲ ዝግባእ ሕቶታት ብልዙብ መንገዲ ኣቐሪብኩም ነቲ ክትዕ ነቲ ዘተ ስለ ዝህብቶምኩምሞ ብጣዕሚ ኣመስግነኩም።
كمتي أقدم أبيلي زبالكوو دكتور برخات تي زتن كتعنا بزودة أيكونان أزي سفيح زخون سراحات سندات ونقدي فلنا سلزلو كلتا مسحفت اللو خمزة عانتوي تقسكوو The making of the Eritrean Constitution زبال بريسي برس اللوكم ناكل تشحن ثلاثتن عامة مهرت بدحري اون focus on the Eritrean Constitution زبال بأمازون አሎ ሐደ ካል ሳልሳይ ሰነድውን ዛዕባት ጸብጻብ ናይቲ ኮሚሽን ቋም አመወዳታ አስተገብረ ለይሁልና አሎ ስለዚህ ንዑን ከነቅርበልኩሚና እዚ ሁሉ እንዳጋናዘብና ከንካታሉ ኢና አበድላይ ግዜ ድማ ዶክተር በረኸት አድላይ ተኾይኑ ከምዚ መለሰና እርግጸኛታቲና ስለዚህ አዚና መስግነኩም ዶክተር በረኸት ካ የቀነልና كي تحلل كان إذا قبر الكالنا أستمهرو بسم تخاتها تلتي أنا مسقنكا يغني لنا أنا هون يغني لي أمانيل إذي قوام أوشتو بزلو حدا نقرات أفالي حساب نتلون كم حدا تاريخا ويسندسي أماناي كلهم تم تسوؤوا بس وعد زخفلو ጻማናይ ኩሉም ተምዝደኸሙ ኤርታውያኑ ጻማናይ ኩሉ ኤርታዊ ዓቢን እሽቶ ስለዚህ ሆነሲ አገዳስነቱ ብንእሽቶ ዝገመት አይኮነን ስለዚህ ከአይ ደኻመ ከቆጠርኩ ተሳተፍኩ ግቡ አይቃዩ ክብረት ያብለይ አማንኤል በርቱዕቸኹም የቀኔልና ዶክተር በረኸት አብውስጥን ወፃን ትርከቡ ክብራት ተኸታተልቲ ሳተላይት ቴሌቭዥን አሰና ከምዝኽት ከታተልዎ ዝቀነኹም ንቀጻልውን ዓበይቲ ጉዳያት እንዳልዓልና ዘተ ክንገብር ምኳና ደጊመ ከዘኻኽረኩም ደሊ ብድሮ ወይ ቅድሚ ሒደት መዓልታ ተቐዲምና ክንሕብረኩም ኢና ከምዚ ኣብዝ ሓለፈ እዋናት ተኸታተልናዮ ኣብዚ ዝተምህሮ ይኹን ዋላ እቲ ቅድሚኡ ዝጀመርናዮ መደባት ቀጥታዊ ፈነወ ተሳትፎኹም ከተሕይሉ ብልዙ መንገዲ ይህን ምህን እንዳተባህልና ነቶም ጉዳያትና ከነብስል ምኳና ስሩዕ ካ ክንገብሮ ምኳና ብውሕዱ ሓንሳብ ኣብ ሰሙን ቀጻሊ ኻ እንዳማዕብልናዮ እንዳብዛሕናዮ ክንከይድና እዚ ከምዚ ዓይነት ዘተታት ስለዚ የቀኒልና እዚ ብፍላይ ኣስተምህሮ ናይ ቅዋም ብቐንዱ ብ ፎካስ ኤሪትሪያ ፎካስ ተወዲቡ ምሳና ብምትሕባር ዝተገብረ እዩ ካልእ ግን ቲካልእ መደባትና ብስሩዕ ክንቅፅል ኢና ነዚ ናይ ላይቭ ቴሌቭዥን ክንቅፅሎ ኢና እሞ ምክትታልኩም ኣይፈለየና ደጊምና ነመስግነኩም መደብና ግን ኣብዚ ኣጠቃሊልና ኣለና የቐኒልና